خىتاينىڭ كەلگۈسى ۋە ئۇيغۇر سىياسىتى ھەققىدە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمىزگە ئۆزىنىڭكى لېكسىيەسىنى سۆزلەپ بېرىدۇ. قېنى، مەرھەمەت. مەندىن كىچىكلەرگە ئىززەت، مەندىن چوڭلارغا ھۆرمەت ۋە سالامۇن ئەلەيكۇم. نورمالدا ھازىرقى خىتاي دېگەن ۋاقتىدا دۇنيانىڭ ئىككىنچى بىر كۈچكە ئىگە بىر دەۋلەت دەپ كۆرىمىز. مەيلى نوپۇسى بىلەن، مەيلى يەر ئۆلچىمى بولسۇن. ۋە شۇنداقلا دۇنيانىڭكى بىرىنچى تىجارەت دەۋلىتى دەيمىز. يەنى 2014نىڭكى رەقىمىگە قارايدىغان بولساق، 4.33 تىرىليون دوللارلىق تىجارەت قىلىدىكەن يىلدا. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ئىقتىسادىي كۈچ دەپ بىلىمىز. بۇنىڭكى يىللىق كىرىمى 2014نىڭكى رەقىمىگە قارايدىغان بولساق، 10 تىرىليوندىن كۆپرەك. ئامېرىكا 17 تىرىليون ئەتراپتا. ياۋروپا بىرلىكىنىڭكى يىغىلىپ كەلگەن چاغدا 20 تىرىليون. يا، مۇنداق دېگەن چاغدا خىتاينىڭكى يىللىق تاپاۋىتىمۇ خېلى بىر يەردە. ئەمما ھېلىقى كىشى بېشىغا چاچقان ۋاقتىدا بۇ دارامىتىغا قارايدىغان بولساق، 80-ئۆلكە. يەنى دەۋلەتتە، يەنى خەلق ئۇنچىلىك باي ئەمەس دېگەن مانا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەگەردە بۇ چەت پۇلنى ھېسابلايدىغان بولساق، ساقلىغان چەت پۇلى بولسا 3.843 تىرىليون دوللار. ئۇنىڭدىن كېيىن بۇ چەت ئەلگە پۇل سالغان دەۋلەتلەرنىڭ ئارىسىندىمۇ بىرىنچى دەۋلەت دەپ ھېسابلىنىۋاتىدۇ. ھازىر IMFغا، نۇرغۇن مۇشۇنداق ئىقتىسادىي تەشكىلاتلارغا پۇل ياتتۇرالايدىغان، بېرەلەيدىغان بىر ھالدا. ئۇنىڭدىن كېيىن چەت پۇلنىمۇ جىق تارتالايدىغان بىر دەۋلەت. ئۇنىڭدىن كېيىن ئەسكىرىي ھەربىي جەھەتتىكى خەجلەش پۇلىمۇ دۇنيانىڭ ئىككىنچى نۆۋەتتە، ئامېرىكا بىرىنچى ئەمدى. ئەمما مۇنداق بىر ئەھۋال بار. ئامېرىكىنىڭكى ئەسكىرىي جەھەتتىكى خەجلىگەن پۇلى ئامېرىكىدىن كېيىنكى 15 دەۋلەتنى قوشسا، ئاران ئامېرىكىغا تەڭ كېلىدۇ. شۇنىڭغا خىتاي ئامېرىكا بىلەن سېلىشتۇرغان چاغدا خېلى بىر مەساپە بار دېگەن گەپ ئەمدى. دۇنيانىڭ سانى ئەڭ كۆپ ئارمىيىسى بار. 2.3 مىليون. مۇشۇنداق ساناپ كەلگەن چاغدا خىتاي ھازىر دۇنيانىڭكى ئەڭ كۈچلۈك دەۋلەتنىڭ بىرى ئەمدى. نورمالدا ئىككىنچى دەۋلەت دەپ كۆرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئامېرىكا خىتاينى بىر كەلگۈسىدىكى بىر رەقىب دەپ، ئىستراتېگىيە رەقىب دەپ كۆرۈۋاتىدۇ. بۇنداق بىر خىتاينىڭكى قولىدا قېلىش ئۇيغۇرلارنىڭكى تەقدىرىنىڭكى قانداق بولغانلىقىنى كۆرەلەيمىز. شۇنىڭغا خىتاي بىلەن كۈرەش قىلغان چاغدا مەيلى ئەسكىرىي جەھەتتىن، سىياسىي، مائارىپ، تېخنولوگىيە ۋە نوپۇس ھەر جەھەتتىن سېلىشتۇرغان ۋاقتىدا ئۇيغۇرلار خىتاي بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. بۇ بىر رېئالىتە ئەمدى. ئەمما بىر نەرسە بار، خىتاي بىلەن ئېلىشەلەيدىغان بىر نەرسە بار، ئۇ بولسا مېڭە كۈچى. يەنى ئاللانىڭ بەرگەن ئەقلىنى ئىشلىتىش. ئەقىل پۈتۈن كۈچلەرنىڭ ئانىسى بولىدۇ. ئەگەردە ئەقىلنى ئىشلىتەلىسەك، خىتاينى يەڭگىلى بولىدۇ. بۇ تارىختا نۇرغۇن بۇنىڭ مىساللىرى بار. بۇ خىتاينىڭكى بۇنداق بىر كۈچلۈك دەۋلەتنى دېدۇق. ئەمدى خىتاي كەلگۈسى قانداق بولىدۇ دەپ بىر كۆرۈپ باقايلى. نورمالدا ھەر قانداق بىر دەۋلەت بولسۇن ۋە يا ئىنسان بولسۇن، ئۇنىڭكى تۇغۇلىدىغان، چوڭ بولىدىغان، ئۆلىدىغان بىر ۋاقتى بولىدۇ. يەنى خىتايمۇ قاچانلا بولسا يىقىلىدۇ دېگەن بىر نەرسىگە ئىشىنىمىز. سوۋېتلار ئىتتىپاقىمۇ ئاشۇنداق يىقىلغان. ئەتىگۈن ئامېرىكىمۇ يىقىلىشى مۇمكىن. ئوسمانلى ئىمپېرىيەسىمۇ يىقىلغان. شۇنىڭغا خىتاينىڭكى كەلگۈسى قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، بۇ يەردە بىر ئۈچ خىل ئېھتىمال بار. بىرسى ھازىرقى يۈرگۈزۈۋاتقان سىياسەتنى داۋام قىلىدۇ. ئىككىنچى بولسا، خىتاي ھازىرقى سىياسەتنى ماڭغۇزۇش بىلەن ھېلىقى سۇپەر دەۋلەت، يەنى ھەددىدىن تاشقىرى دەۋلەتنىڭ ھالىغا كېلىش ئۈچۈن خىتايدا نۇرغۇن ئىسلاھاتلارنى ئېلىپ بارمىسا، ئۇ سەۋىيەگە كېلەلمەيدۇ. شۇنىڭ ئىككىنچى سىياسەت تاللاش بۇ بولىدۇ. ئۈچىنچى بولسا خىتاي يىقىلىدۇ، يەنى سوۋېتلار ئىتتىپاقىدەك. بۇ خىل ئۈچ خىل مۇنداق ئاقىۋىتى بار خىتاينىڭ. شۇنىڭغا بۇنى بىر سېنارىيو دەپ كۆرەيلى. ھازىر بىرىنچى سېنارىيو، ئەلۋەتتە، دېگەندەك، خىتاي ھازىرقى سىياسىتىنى داۋام قىلىدۇ. ئەگەردە بۇنى داۋام قىلىدىغان بولسا، ھازىرقى سىياسەتنىڭكى بەزى خاتالار ۋە يا كەمچىلىكلەرنىڭكى بەدىلى بار. بۇ بەدەلنى ئۆتەش لازىم. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى قىيىنچىلىقلار بىلەن مەيلى سىياسىي، ئىقتىسادىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك ۋە ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن، نۇرغۇن قوشنا دۆلەتلەر بىلەن كۈرەش قىلىشقا مەجبۇر قالىدۇ. بۇنىڭ بەدىلىنىمۇ ئۆتەشكە مەجبۇر قالىدۇ. نەتىجىدە 7 ياشتا كىيگەن بىر ئاياغنى 17 ياشتا كىيەلمەيدۇ. خىتاي ھازىر سىياسىتى، تۈزۈمى ھەممىسى 7 ياشتىكى تۈزۈم. ئەمما ھازىر خىتاي ئەبەي مەن دەپ ئۆتتۈم، مانا چوڭ دۆلەت بولدى، 17 ياشقا كىردى، ئۇ ئايىغىنى كىيەلمەيدۇ. شۇنىڭغا ئاياغنى ئالماشتۇرۇشقا مەجبۇر قالىدۇ. يەنى خىتاي تۈزۈمىنى ئالماشتۇرۇشقا مەجبۇر قالىدۇ. خىتاي چوڭ دۆلەت بولغاچقا، بىر قارارنى ئالغان ۋاقتىدا ئۇنى ئۆزگەرتىشمۇ تەس بولىدۇ. بۇ خۇددى كىچىك كېمە بولسا، ھېلىقى پىرقىرايمەن ۋە يا باشقا يولدا ماڭىمەن دېسە، چاققانلا ھەرىكەت قىلالايدۇ. ئەمما چوڭ كېمە ئاستا ماڭىدىغان گەپ. ئۇ ئاستا مېڭىپ بولغۇچە بەلكى نۇرغۇن پۇرسەتلەرنى ۋە يا نۇرغۇن ھېلىقى قىيىنچىلىقلار بىلەن يۈز-يۈزگە قېلىش لازىم دەپ ئويلايمەن. بولۇپمۇ مىسالغا مانچۇر ئىمپېرىيەسى ۋاقتىدا، بولۇپمۇ 1800 يىللاردا خىتاينىڭكى ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش كۈچى دۇنيانىڭكى بىرىنچى سەۋىيەدە. ئۇ ۋاقتىدا ئەڭ كۈچلۈك دۆلەت ئەنگلىيە، ئۇمۇ خىتايچىلىك ئەمەستى. ئەمما ئاشۇنداق بىر دۆلەت ئىسلاھات قىلىشقا مەجبۇر قالدى. ئەمما ئىسلاھاتنى قىلىۋاتقان جەرياندا يىقىلىپ چۈشتى. ئەمما شۇنداقلا ژاپونىيەمۇ شۇ ئوخشاش ۋاقىتلاردا، 1860لاردا مەيجى ئىسلاھاتنى ئېلىپ باردى. ئۇ چاققانلا ئۆزگەرتىۋالدى. 1895تە خىتاي بىلەن بىر جەڭ بولدى، بەلكى بىلىسىلەر. دېڭىزدا بىر جەڭ بولدى، خىتاي مەغلۇبىيەتكە ئۇچراپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ژاپونىيە 1904، 1905تە رۇسىيە بىلەن ئۇرۇشتى. رۇسىيەنى مەغلۇپ قىلدى. ۋە ژاپونىيە شۇنداقلا چوڭ دۆلەت بولۇپ كەتتى. يەنى دېمەككى، بەزەن ئىسلاھاتنى ئېلىپ بارغان ۋاقتىدا بەك چوڭ بولۇپ كەتسىمۇ بولمايدۇ دېگەن گەپ. ھازىر خىتايمۇ ئاشۇنداق چوڭ. شۇنىڭغا ئىسلاھات ئېلىپ بېرىش خىتاي ئۈچۈنمۇ بىر خەتەرلىك. شۇنىڭغا بۇنى ئېلىپ بارالمايۋاتىدۇ. خۇ جىنتاۋ ۋە ۋېن جياباۋنىڭ باشقۇرۇۋاتقان ئۇ 10 يىلنىڭ ئىچىدە قىلىشى لازىمدى. ئۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويدى. ھازىر شى جىنپىڭنىڭ ۋاقتى كېلىۋاتىدۇ. ئۇمۇ قىلىشنىڭكى نىيىتىندە، ئەمما شى جىنپىڭ مۇشۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغاندىن بېرى ئەڭ ئاجىز رەئىسلەردىن. شۇ سەۋەبتىن ئۇ جەڭگە قاتناشقان ئەمەس. ئۇنىڭدىن كېيىن پارتىيىنىڭ ئىچىدە ئاشۇ قەدەم-قەدەم كېلىپ، مۇنداق ھەر قەدەمدە ئۆزىنىڭكى نەتىجىسىنى كۆرسىتىپ، ئالاھىدە نەتىجىنى كۆرسىتىپ كەلگەن ئەمەس. ھە، چېنىققان، تۆۋەنگە چۈشۈپ، ئۇ بۇ قىلغان، ئۇ بۇ. پۈتۈن خىتاينىڭكى پارتىيە رەئىسلەرنىڭكى ئۆتمۈشى ھەممىسى ئاشۇنداق بولدى. شۇنىڭغا ئەسكەرلەرگە قارشى، ئىقتىسادىي كۈچكە ساھىب بولغان ئۇ خىتايلارغا قارشى، نۇرغۇن جەمئىيەت مەسىلىسىگە قارشى، ئۇيغۇر، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارشى ئۇنىڭكى ئانداق ھېلىقى ئىسلاھات ئېلىپ بېرىشىنىڭكى كۈچى ئاجىز. شۇنىڭغا شى جىنپىڭنىڭ ھازىر قىلىدىغان ئىشى ئۆزىنىڭكى كۈچىنى كۈچلەندۈرۈش. يەنى قولدىكى ھوقۇقنى تېخىمۇ كۈچلەندۈرۈش. بۇ كۈچلەندۈرۈشنىڭكى يوللىرى، ھازىرقى قىلىۋاتقان، ئېلىپ بېرىۋاتقان سىياسەتكە قارايدىغان بولساق، مۇشۇ يولسىزلىققا قارشى بىر تاقىم نېمىلەرنى، پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ ۋە بۇ جەرياندا ئۆزىگە رەقىب بولالايدىغانلارنىڭ ھەممىسىنى تازىلاپ، تۈرمىگە تاشلايدىغاننى تاشلاپ، جازالايدىغانلارنى جازالاپ قىلىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا 19-قۇرۇلتايغىچە بەلكى مۇشۇ كۈچنى توپلاش. ھازىردىن باشلاپلا پارتىيە، ھۆكۈمەت ۋە ئەسكىرىي مۇشۇ ئۈچ كۈچنى زاتەن قولدا تۇتۇقلۇق ھازىر. ئۈچ ھوقۇق. ھازىر ھېلىقى مىللىي خەۋپسىزلىك كومىتېتى دېگەن بىر نەرسىنى قۇردى، بەلكى خەۋىرىڭلار بار. ئۇنىڭكى نېمە قولغا چۈشەردى. ئۇنىڭدىن كېيىن ئىسلاھات قىلىش كومىتېتى دېگەن بىر كومىتېتنى قۇرۇپ چىقتى. بۇ كومىتېتنىڭكىمۇ ھوقۇقى چوڭ. بۇنىمۇ ئالدى. شۇنىڭ بىلەن ھازىر بەش ھوقۇق قولىدا. ئەگەردە رەقىبلەرنى بىر تەرەپ قىلىۋەتسە، ئۇنىڭدىن كېيىن ئىسلاھاتنى ئېلىپ بارماقچى. بۇ ئىسلاھاتنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان ھەققىدە بىر ئۆزگىرىش بولامدۇ، بولمامدۇ، تېخى بۇنى بىر دېيىش ھازىر تەس. ئەمما بىزنىڭكى تەخمىن، يەنى مۆلچەرلىگەن ۋاقتىدا بۇ شەرقىي تۈركىستاندىمۇ بىر سىياسەتنى، يېڭى بىر سىياسەتنى ئېلىپ بېرىش كېرەك. بولمايدىغان بولسا، شى جىنپىڭنىڭكى ئۆزىنىڭ گېپى بىلەن، ئەگەردە مۇشۇ يولسىزلىقلارنى يوقىتالمىساق، دۆلەتنىڭ ھوقۇقىنى چىڭ تۇتالمىساق، پارتىيىمۇ يوق بولىدۇ، دۆلەتمۇ يوق بولىدۇ دەيدۇ. ئۆزىنىڭ گېپى. بۇنداق بىر پەيتتە ئەمدى بىز خەلقئارا ماۋۇ قاتلامدا ۋە خىتاينىڭكى ئۆزىنىڭكى خىتاي قاتلامدا بەزى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىگە كېلەيلى. بۇ يەردە بىرىنچى سېنارىيونى ئەبەي دەپ ئۆتتۈم. يەنى خىتاي ھازىرقى سىياسەتنى داۋام قىلىدۇ. ئەگەر داۋام قىلسا، ئامېرىكا بىلەن بولغان كۈرەش داۋام قىلىدۇ. ۋە ئامېرىكىنىڭكى ھازىر ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىدا خىتاينى ستراتېگىيە مۇھاسىرىگە ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. 2020گىچە خىتاي، نېمە، ئامېرىكا پۈتۈن مۇشۇ ئارمىيە كۈچىنىڭكى 60%ىنى ئاسىيا تىنچلىق ئوكيانۇسىغا توشۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يېڭى قوراللارنى يارىتىۋاتىدۇ. مەيلى بۇ ئايروپىلان بولسۇن، كېمە بولسۇن، ھەر جەھەتتىن. ئەڭ ئىلغار تېخنولوگىيە بىلەن ياسالغان قوراللارنى گۇئام ئارالى دەپ بىر ئارال بار، ماۋۇ پاسىفىكتە، خىتايغا يېقىن يەردە، يەنى ئامېرىكا بىلەن خىتاينىڭكى ئارىسىدىكى بىر يەردە. ئەشەنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. يەنى دېمەككى، خىتاي مۇشۇ ھازىرقى سىياسەتنى داۋام قىلىدىغان بولسا، ئامېرىكا بىلەن ئېچىشىدىغان ئىشلار تېخى داۋام قىلىدۇ. بۇ يەردە مۇنداق بىر ئەھۋال بار. ئامېرىكا بۇنى دۈشمەن دەپ كۆرۈپ، سىلاھ، قورال جەھەتتىن ھېلىقى تېخنولوگىيەسىنى كۈچلەندۈرۈپ قىلىۋاتقان بىلەن، خىتايمۇ ئامېرىكىنىڭكى بۇ بېسىمىگە قارىتا ئۆزىنىمۇ كۈچلەندۈرىدۇ. ئاخىرى بېرىپ كىم كۈچلۈك بولسا، ئۇ يېڭىۋالىدۇ ئەمدى، مۇنداق بىر گەپ. چۈنكى ھەر ئىككى دۆلەتتە بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدىغان، جەڭ ئاچىدىغان مۇنداق بىر نىيەت يوق. چۈنكى ئەگەردە ئۇرۇشۇپ قالسا، ئامېرىكا يېرىم جان بولۇپ قالىدۇ، خىتاي تۈگىشىدۇ. شۇنىڭغا ئامېرىكىمۇ بۇ جەڭ ئېچىشنىڭكى نىيىتى ئەمەس. پەقەت خىتاي بىلەن قوشنا بولغان يادا خىتاي بىلەن، نېمە، دېڭىزدا بولسۇن، قۇراقلىقتا بولسۇن، بەزى مەسىلىلەر بار، چېگرا مەسىلىلەر. ئۇ مەسىلىدىن تۈپەيلى بەلكى رايون خاراكتېرلىك جەڭلەر بولۇشى مۇمكىن. بولۇپمۇ خىتاينىڭكى ژاپونىيە بىلەن بولغان ئارال مەسىلىسى، ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى سپراتلى ۋە پاراسەل دېگەن ئاراللار بار. ھازىر سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر، تېلېۋىزىيونلاردىمۇ جىق كۆرسىتىدۇ. ئەشەدە بىر جەڭنىڭكى بولۇشىنىڭ ئېھتىمالى بارلىقىنى دەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، كۈچلەنگەن بىر خىتاي رۇسىيەنىمۇ تەھدىت قىلالايدۇ. رۇسىيە بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتى بۇلارنىڭكى ئورتاق بىر دۈشمىنى بولغاچقا، غەرب يادا ئامېرىكا بولغاچقا، بۇلارنىڭكى بىر ئىتتىپاقى بار. ئۇنىڭدىن باشقا ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇشۇ ئېنېرگىيە مۇناسىۋىتى ناھايىتى مۇھىم. ئۇنىڭدىن باشقا مۇشۇ قورال سېتىش جەھەتتە مۇھىم. بۇ جەھەتتە ئىككىسى يېقىن بولغان بىلەن، ئەتە-ئۆگۈن ئەگەردە غەربنىڭكى بېسىمى، بۇ ئىككى دۆلەتكە بولغان ئورتاق بېسىمى ئاجىزلىغان ۋاقتىدا رۇس ۋە خىتاينىڭكى ئارىسىمۇ يىرىكلىشىدۇ. بولۇپمۇ كۈچلۈك بىر خىتاي چوقۇم ئاجىز بولغان بىر رۇسىيەنى تەھدىت قىلىدۇ. خۇددى 19-ئەسىردە كۈچلەنگەن بىر رۇسىيە خىتاينى بوزەك قىلغاندەك. ئىككى كۈچ تەڭ، مۇنداق ھېلىقى ئاشاغ يۇقىرى، يەنى تەڭ بولۇپ قالسا، جەڭ ئاز بولىدۇ. بىرسى بەك كۈچلۈك، بىرسى ئاجىز بولۇپ قالسا، جەڭ ئاسان باشلايدۇ. نۇرغۇن جەڭنىڭكى سەۋەبى مۇشۇنىڭدىن كۆرگىلى بولىدۇ. شۇنىڭغا رۇسىيەنىمۇ تەھدىت قىلالايدۇ. رۇسىيەنى تەھدىت قىلغاندىن كېيىن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر خىتايغا ئەمەس، تېخىمۇ رۇسىيەگە بېقىنىدىغان گەپ. شۇنىڭ بىلەن خىتاينىڭكى بۇ ئوتتۇرا ئاسىيا، شەرقىي تۈركىستاندىن ئوتتۇرا ئاسىيا، ئىران ۋە تۈركىيەگە ئۇزانغان بۇ نېمە، يىپەك يولى سىياسەت نېمە، ئىستراتېگىيىسى بەلكى ئەمەلگە ئېشىشىمۇ بىراز تەس بولىدۇ. بۇ ئىككى يىپەك يولى بار، بىرسى دېڭىزدا، بىرسى قۇرۇقلۇقتا، بىلىسىلەر بۇنى. ئەگەردە بۇ ئىككى يىپەك يولى ئەمەلگە ئاشماي قالسا، يەنى ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى باغلىيالماي قالسا، ۋاقتىدا خىتاينىڭكى جاھانگىر دەۋلەت بولۇشى بەك تەس. چۈنكى بۇ ئىككى يىپەك يولى بىلەن ئامېرىكىنى بۇ ئىككى ئىقتىساد مەركەزدىن يىراق تۇتىدۇ، يەنى تاشلاپ قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن رۇسىيە ۋە ھىندىستاندەك دەۋلەتلەرنى بۇنىڭغا بېقىندۇرۇپ قويىدۇ. بۇ يىپەك يولىنىڭ مەنپەئەتىگە. شۇنىڭغا خىتاي ئۈچۈن، جاھانگىر دەۋلەت بولۇش ئۈچۈن بۇ يىپەك يولى يامان مۇھىم. بۇ يەردە ئىككى بوغاز بار بۇ يولدا. بىرسى شەرقىي تۈركىستان، بىرسى تۈركىيە. تۈركىيە ئەگەردە ئىستانبۇل بوغۇزىنى تۇتۇۋالسا، مىسالغا، ھازىر 2016دىن كېيىن ئېچىلىدىغۇ، ئۈچىنچى كۆۋرۈك ئېچىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن دېڭىزنىڭ ئاستىدىكى تۆمۈر يولى بولسۇن، قارىماي يولى بولسۇن، ھەممىسى ئېچىلىدۇ. ۋاقتىدا خىتايدىن چىققان بىر ماشىنا، بىر كاميون، بىر پويىز بىۋاسىتىلا ياۋروپاغا كېتەلەيدۇ. شەرقىي تۈركىستاندا ئەگەردە بىر تىنچسىزلىق ئەھۋالى بولۇپ قالسا، خىتاي، ئوتتۇرا ئاسىيادىن خىتايغا بارىدىغان نېفىت يوللار، تۆمۈر يوللار، ئايروپىلان يوللىرى ھەممىسى توسۇلىدۇ. شۇنىڭغا خىتاي ئۈچۈن شەرقىي تۈركىستان ناھايىتى مۇھىم. يەنى تىبەت، موڭغۇلىستان، ئۇ يەر بۇ يەر ھەممە يەردىن ئەڭ مۇھىم يەر بۇ يەر. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا خىتاينىڭكى، مانا تۈركچە دېگەندە يۇمشاق قارنى، يەنى ئەڭ يۇمشاق يېرى. خەنجەرنى سالسىلا، جېنى چىقىدىغان بىر يەر. خىتاي ئۈچۈن مۇھىم بولغان بىر يەر چوقۇم باشقا دەۋلەتلەر، يەنى خىتاينىڭكى رەقىبى ئۈچۈنمۇ مۇھىم بىر يەر دېگەن گەپ. ۋاقتىدا شەرقىي تۈركىستان ئەتىگۈن كەلگۈسىندە خىتاي نېمە دېسە شۇ بولىدۇ دېگەن بىر رايون ئەمەس. كەلگۈسىندە باشقا دەۋلەتلەرمۇ قول سالىدىغان بىر ئەھۋال بولۇپ قالىدۇ. ۋاقتىدا ئۇيغۇرلار قانداق قىلىش كېرەك، ئۇنى كېيىنرەك چۈشەندۈرىمىز. ئۇنىڭدىن باشقا مۇشۇ خىتاينىڭكى خەۋپسىزلىك مەسىلىسى. خىتاي ھېلىقى يۈكسەلگەنسېرى بۇرۇن مەۋجۇت بولغان بىر تەڭپۇڭلۇقنى يوقىتىپ قويغان بولدى. چۈنكى بۇرۇن سۇ تىنچتى، بىر تاش تاشلىغاندىن كېيىن ئۇ سۇ ئۆرلەيدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشاش، ئا يەردىكى سىياسىي، ئىقتىسادىي ۋە خەۋپسىزلىك تەڭپۇڭلۇقنى بۇزغان بولىدۇ. خەلقئارا مۇناسىۋەتتە بىر ئۇقۇم بار، ھېلىقى گۈۋەنلىك، خەۋپسىزلىك ئىقلىمى دەيمىزمۇ؟ يەنى مۇنداق گەپ، مەن ئۆزۈمنى كۈچلەندۈرىمەن دېگەن ۋاقتىدا، ئاۋۇ قوشناممۇ بۇ نېمە دەپ ئۆزىنى كۈچلەندۈرىدۇ، توختاپ تۇرە، ئەتىگۈن مېنى ئۇرۇپ سالمىسۇن دەپ، ئۇمۇ ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ. ئۇ كۈچلەنگەندىن كېيىن مەن دەيمەن، بۇ نېمە دەپ قىلىدۇ، ئەتىگۈن ماڭا بىر نېمە قىلامۇ، نېمە ئۇ دەپ، يەنە قىلىدۇ. بۇمۇ يەنە كۈچلىنىدۇ. بولۇپمۇ خىتاينىڭكى مۇشۇ 22 قوشنا دەۋلەتلەر تارىختا نەچچە قېتىم ئىسلاھات، نېمە، ھېلىقى، ھۇجۇمغا، تاجاۋۇزغا ئۇچرىغان. شۇنىڭغا بۇلارنىڭ تارىخىي ئارقا پىلاندا ھېلىقى بىر قورقۇنچمۇ بار، خىتايدىن قورقىدىغان ئەھۋالمۇ بار. ھازىر ژاپونىيەدە بولۇۋاتقاندەك. مىسالغا، تارىختا خىتاي ھەر يۈكسەلگەن ۋاقتىدا ئاشۇ كورېيەنى ئىشغال قىلىۋالدى. ئۇ زامان كورېيە ئويلايدۇ-دە، ھازىر كۈچلىنىۋاتقان خىتاينى ئەتىگۈن نېمە ئىش قىلىدۇ؟ بۇنىڭغا ئوخشاش موڭغۇلىستان، ۋيېتنام، لائوس، تايلاند، كامبودژا دېگەن دەۋلەتلەرمۇ، بۇرما، ميانمار، بۇلار ھەممىسى ئەنسىرەشنىڭ ئىچىدە. شۇنىڭغا خىتاينىڭكى بۇ خەۋپسىزلىك مەسىلىسىدىن تۈپەيلى خىتاينىڭكى چېگرا خەۋپسىزلىكىمۇ خەتەرلىك ئاستىدا. بۇنى نېمە قىلىۋاتقان، مىسالغا، ھازىر ئالدى پىلانغا چىققان ژاپونىيە، فىلىپپىن ۋە ۋيېتنام بار. بۇلار خىتاي بىلەن بولغان ئىختىلاپلار بار. زاتەن بۇلارنى بىلىسىلەر، سەنكاكۇ ئارالى دېگەندەك. بۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي مەسىلىسى بار. خىتاي كۈچلەنگەنسېرى دۇنيانىڭكى ئىقتىسادىنىڭكى ھېلىقى ھېسسىسىنى، پايىنى تېخىمۇ كۆپ ئالىدۇ. مىسالغا، ئوتتۇرىلىقتا 100 دوللارلىق بىر ئىقتىساد مەنپەئەت بار. ئەمما خىتاي كۈچلەنگەنسېرى بۇ 100 دوللارنىڭكى، دەيلىكى، 60 دوللىرىنى بىرلا ئېلىۋالسا، قالغان دەۋلەت 40 دوللار خەجلەيدۇ. 200دىن جىق دەۋلەت. ئۇ ۋاقتىدا ئۇلارمۇ ئۇنىمايدۇ-دە، نېمە دېگەن گەپ بۇ دەپ. شۇنىڭ بىلەن تارىختىمۇ نۇرغۇن جەڭلەرمۇ مۇشۇ ئىقتىسادتىن تۈپەيلى باشلىغان. يەنى بۇ ئىقتىسادنى پايلىشالمىماق، يەنى ئۈلۈش دەيمىزمۇ؟ قىلالمىغاچقا جەڭ بولغان. شۇنىڭغا ئىقتىساد جەھەتتىمۇ خىتاينىڭكى مەسىلىسى بار بۇ يەردە. يەنى ئىقتىسادىي ساۋاش، ئىقتىسادىي ئۇرۇشمۇ بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى دۇنيادا ئەڭ كۆپ خام ماددىنى ئىستېمال ئەتكەن بىر دەۋلەت. چۈنكى خىتاي دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىشلەپچىقارغان بىر دەۋلەت، شۇنداقمۇ؟ ئۇ ۋاقتىدا بۇ خام ماددىنى سىرتتىن ئەكېلىش كېرەك. سىرتتىن ئېلىش ئۈچۈن خىلمۇ خىل دەۋلەتلەردىن ئېلىۋاتىدۇ بۇنى. ئېلىۋاتقان جەرياندىمۇ ئاشۇنداق خەتەرلىك رايونلار بار. مىسالغا، سۇدان دەيمىز، زىمبابۋې دەيمىز، ئاشۇنداق خەتەرلىك دەۋلەتلەرگىمۇ كىرىپ قىلىپ ئېلىۋاتىدۇ. بەزەن بۇ دەۋلەتلەرنىڭكى سىياسىي بۇ تەڭپۇڭسىزلىقتىن تۈپەيلى زىيانمۇ تارتىۋاتىدۇ. مىسالىغا، سۇدان دېگەن دۆلەت. سۇدانغا يامان جىق، نېمە، مەبلەغ سالغان. سۇداننىڭكى ئۇ تەبىئىي گاز ۋە نېفىتلەر ما جەنۇب تەرەپتە. ئەمما ھېلىقى پورت ۋە تۆمۈر يول ۋە قاتناشلار ماۋۇ شىمال تەرەپتە. شۇنىڭ بىلەن بۇ سۇدان ئىككىگە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، خىتاينىڭكى مەبلەغمۇ ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. بۇ ئىككىسى دۈشمەن بولغاندىن كېيىن، خىتاينىڭ ياسىغان ئۇ تۆمۈر يول ۋە نېفىت يولىمۇ ئوتتۇرىدىن كېسىلىپ قالدى. شۇنىڭ بىلەن ئا تەرەپنىمۇ ۋاي ئۇرۇشماڭلار دەۋاتقان، بۇ تەرەپنىمۇ ئۇرۇشماڭلار دەۋاتقان، ئەمما شۇنداقلا شىمالىي سۇدان ماڭا مۇشۇ قورال بەرمىسەڭ بولمايدۇ دەپ، قورال بەرسەڭ مەن ساڭا پايدا بېرىمەن دەپ، ئۇ قورال بېرىۋاتىدۇ. ئۇ قورال بەرگەندىن كېيىن جەنۇبقا ئۇرۇۋاتىدۇ. جەنۇبتىكىلەر خىرىستىيان كۆپرەك. ئۇ ياققا ئۇ خىرىستىياننىڭكى دۆلەتلىرى ئۇلارغا بېرىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ھازىرغىچە جەڭ تۈگىمەيۋاتىدۇ. ئۇ بىر ۋاقتىدا مالى دېگەن بىر دۆلەت بارتى ئافرىقىدا، بىلىسىلەر. خىتاي مەشەگە مەبلەغ سېلىپ، ئەمدى قىلىۋاتسا، ئۇ يەردە بىر جېدەل چىقىپ كېتىپ، ئىسيانلار باشلاپ كېتىپ، فرانسۇزلار كىرىپ باستۇردىغۇ، تېخى تام بېسىلمىدى. ئەمدى فرانسىيە ئۇ يەردە جىقراق نېفىت ئېلىۋاتىدۇ ھازىر. خىتاي قىلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ئەھۋاللار بار. بولۇپمۇ ئافرىقىدا، ئاسىيانىڭ بەزى دۆلەتلەردە ھېلىقى پۇلى بولغاچقا، مەبلەغ سېلىپ، مەنپەئەتنى، خام ماددىنى ئېلىپ ماڭغاچقا، بۇ خام ماددا دېگىنىم ئەمدى ھەممە نېمە بار بۇ يەردە. ئالغاچقا، ھازىر خىتايغا يېڭى مۇستەملىكىچى دەپ ئىسىم تاقتى. ئەگەردە 15-16-ئەسىردىن ئېتىبارەن ياۋروپا دۆلەتلەرنى مۇشۇ مۇستەملىكە دەپ تەنقىد قىلغان بولسا، ھازىر خىتاي يېڭى مۇستەملىكە. يەنى بۇرۇن ياۋروپا دۆلەتلەر، ئامېرىكا دۆلەتلەر قانداق ئۇ دۆلەتلەرنىڭكى نەزىرىندە يامان دۆلەت بولغان بولسا، بۇنىڭدىن كېيىن خىتايمۇ شۇنداق بولۇۋاتىدۇ. خىتاينىڭكى ئادەملىرىمۇ ئافرىقىدا نۇرغۇن دۆلەتلەردە تاياق يەپ، ئۆلتۈرۈلۈپ، قاچۇرۇپ، ئاشۇنداق بولۇۋاتىدۇ. خىتايمۇ ئاشۇ ياۋروپا دۆلەتلەرنىڭكى كۆرگەن كۈنلەرنىمۇ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ جىقراق كۆرۈشكە مەجبۇر قالىدۇ. چۈنكى سەن خام ماددىنى ھەممىنى ئېلىپ كەتسەڭ، مەن قانداق ياشايمەن دەيدىغان بىر ئەھۋال بار. يەنى مىسالغا دەيلى، ھازىر دۇنيانىڭكى ئاشلىقنىڭكى باھاسى ئۆسۈپ كەتتى دەيلى. ئۆسۈپ كەتكەندىن كېيىن كەمبەغەل دۆلەت خەلقئارا بازاردىن ئاشلىق ئالالمايدۇ. ئەمما خىتاي ئالالايدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاي ئىسراپچىلىق كۈچلۈك بولغاچقا، يەپ ئىچىپ تۆكۈپ قىلغاچقا، تېخىمۇ جىقراق ئاشلىقنى يوق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەمبەغەل دۆلەتلەر ئۇنىڭدىن كېيىن يېمەس بولىدۇ، ئاچ قالىدۇ. ئاچ قالغاندىن كېيىن ئۇ يەردە يەنە بىر ئىسيان چىقىشنىڭكى سەۋەبى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەڭ مۇھىمى، بىر چوڭ دۆلەت چوقۇم بىر قىممەت قارىشى بولۇشى لازىم. يەنى دەيەر دەيدىغۇ تۈركچىدە. بۇ قانداق نەرسە دېگەن ۋاقتىدا، بۇ سېنىڭكى قانداق بىر ئادەم بولغانلىقىنى كۆرسىتىدۇ، قانداق بىر مىللەت ۋە قانداق بىر دۆلەت بولغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەگەردە سەن بىزدە ئەركىنلىك بار، تەڭ باراۋەرلىك بار، ما ياۋروپانىڭكى دېموكراتىيە بار، كىشىلىك ھوقۇق بار دېگەن ۋاقتىدا بۇ قىممەت قارىشى. ئۇ ۋاقتىدا ئافرىقىلىقمۇ ساڭا ياخشى قارايدۇ. چۈنكى ئۇلار دەيدۇكى، ئافرىقىلىق بولسۇن، ئاق تەنلىك بولسۇن، تۇغۇلغاندىن ئېتىبارەن تەڭ باراۋەر. ئافرىقىلىق سورايدۇ، نېمە ئۈچۈن سەن باي، مەن كەمبەغەل دېگەندە، سەن تۈزۈكرەك ئىشلىمىدىڭ سەن، مەن ئىشلەپ تاپتىم دەيدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇ ياۋروپانىڭكى، غەربنىڭكى بۇ قىممەت قارىشى نۇرغۇن ئادەملەرنى قايىل قىلالايدۇ. شۇنىڭغا بۈگۈن دۇنيانىڭكى ئۈچتە ئىككى دۆلەت دېموكراتىيە تۈزۈمىنى قوبۇل قىلغان. بەزىلىرى بۇ قىممەت قارىشى بىلەن قوبۇل قىلغان، بەزىلىرى ئۇ تۈزۈمنى قوبۇل قىلغان. مەسىلەن، تۈزۈمنى قوبۇل قىلغان يەر تۈركىيە مىسالغا. بۇ بولمىسا، نۇرغۇن دۆلەتلەرنى جەلپ قىلالمايسەن، ئۆزۈڭگە تارتالمايسەن. ھازىر كۇڭزىنىڭ ئىدىيەسىنى يېيىشقا تىرىشىۋاتىدۇ. كۇڭزىنىڭ ئىدىيەسى ئەسلىندە فېئودالىزمنىڭكى مەركەزىيەتچى ھاكىمىيەتنى قوغدايدىغان بىر ئىدېئولوگىيە. يەنى خىتاينىڭكى ئاشۇ جاھانگىر دۆلەت بولۇشىنى قوغدايدىغان بىر ئىدىيە. بۇ خەلقئارادا قوبۇل قىلىشى بىراز تەس. ۋاقتىدا كۇڭزىنىڭ ئىدىيەسىمۇ بەك بۇ يەردە ئىشلەيدۇ دېگىلى بولمايدۇ. ۋە بۇنداق بىر ئەھۋالدا خىتاي يالغۇزلا ئاشۇ ماددىي مەنپەئەتنىلا قوغداپ يۈرگەن بىر دۆلەتتەكلا كۆرۈنىدۇ. بۇ ئوبراز ياخشى بىر ئوبراز ئەمەس ئەمدى. چۈنكى بىر كۈچلەنگەن بىر دۆلەت خەلقئارادا ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئېلىش لازىم. يالغۇزلا سېنىڭ مەنپەئەتىڭگە توغرا كەلسە، بۇ مەسئۇلىيەتنى ئالدىم دەپ، توغرا كەلمىسە ئالمايمەن دېسەڭ، باشقا دەۋلەتلەر ئۇ ۋاقتىدا ساڭا نارازىلىقىنى بىلدۈرىدۇ ۋە يامانراق بولسا ئۇ يەردە جېدەل چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن خەلقئارا مۇناسىۋەتتە كۈچلەنگەن دەۋلەت چوقۇم ماۋۇ تۈركچە تەرجىمە قىلغان چاغدا كامۇ ئۈرۈنۈ دەيدۇ. مانداق دەي، بىر مەھەللىدە بىر نوچى بولغان بولسا، ئۇ نوچى بولغاچقا نۇرغۇن ئىمكانلىرى بولىدۇ. مىسالغا، كۆمۈر ئەكېلەلەيدۇ، ئۆرۈك ئەكېلەلەيدۇ، ئۇ ياق بۇ ياقتىن بىر نېمە ئەكېلەلەيدۇ، شۇنداقمۇ؟ ئەگەردە مەھەللىلەرگە، بەزى ئائىلىلەرگە تارقىتىپ بەرمىسە بولمايدۇ، شۇنداقمۇ؟ مەن باي بولدۇم دەپ ھەممىنى مەن يىغىۋالسام بولمايدۇ. ئاشۇلارغا ئازراق بەرمىسەم، ئەتىگۈن ئۇلار نارازى بولغان ۋاقتىدا ئىشىم چاتاق بولىدۇ. شۇنىڭغا ھېلىقى جاھانگىر دەۋلەتلەر چوقۇم مۇشۇ ھېلىقى خەلقئارا جەمئىيەتكە ئۆزىنىڭكى بايلىقىنى بىراز پايلاشماق لازىم، ئۇلارغا بەرمەك لازىم. مىسال، تېخنولوگىيە بولسۇن، مەيلى قورال بولسۇن، مەيلى باشقا ئىقتىسادىي نېمىلەر، ماللار بولسۇن. بۇنى قىلىش لازىم. ئەمما خىتاي ھازىر تېخى ئۇنى قىلغىنى يوق. ئەمما خىتاي ھازىر يېقىندا مۇشۇ برىكس دېگەن بىر تەشكىلات بارغۇ. يېڭى يۈكسەلگەن ئىقتىساد دەۋلەتلەرنىڭكى بىر قۇرغان بىر تەشكىلاتى بار. ھە، بەش دەۋلەت بار. مىسالغا، ئۇ يەردە بىر بانكا قۇردى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا بىر بانكا قۇرماقچى. ئەمما ئاسىيادا بىر بانكا قۇردى. ھېلىقى ئاسىيا ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسى دەيدۇ. بۇ بانكىنى قۇرۇپ دەيدۇ، مەن مانا، مەنمۇ دۇنياغا، خەلقئاراغا مۇشۇنداق ئۆزۈمنىڭكى كۈچىنى سەرپ ئېتىپ، مۇشۇنداق پايلىشىۋاتىمەن ئۇ سىلەر بىلەن دەۋاتىدۇ. ئەسلىدە ئۇ ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى قۇرۇپ چىققان تۈزۈمگە قارشى ئالتېرناتىپ تۈزۈمنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى ھەرقانداق يۈكسەلگەن دەۋلەت خەلقئاراغا تۈزۈم قويۇشقا تىرىشىدۇ. مىسالغا، بىر مەھەللىدە بىر نوچى بولسا، بۇ مەھەللىگە تۈزۈم قويىدۇ. مانداق مانداق جۇمۇ، ئانداق ئانداق جۇمۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتتىمۇ ئەڭ چوڭ دەۋلەت، جاھانگىر دەۋلەتمۇ تۈزۈم قويىدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭ قويغان، بۇنىڭ نەق ئىسمى خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈمى. يەنى سىياسىي جەھەتتىن دەيدىغان بولساق، بىرلەشكەن دەۋلەتلەر. بۇ ئامېرىكىنىڭكى ئوتتۇرىغا قويغان بىر تۈزۈم. ھەممىڭلار مۇشۇ يەرگە مۇراجىئەت بولىسىلەر، بولمىساڭلار يېگانە قالىسىلەر. يېگانە قالغان قوي بۆرە يەپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ شۇنىڭ كىرسەڭ پايدىسى بار دەيدۇ. ئويلاپ باقسا، توغرا، كىرمىسەم بولمايدۇ دەپ كىرىدىغان گەپ. چۈنكى ئۇ يەردە مۇزاكىرە قىلىپ بەزى نەرسىنى ھەل قىلغىلى بولىدۇ. ئەمما سىرتتا بولساڭ، بۇنداق بىر ئىمكان بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى قۇرغان بەش دەۋلەت ھەممە نېمىنى سورايدۇ دەيدۇ. بەش دەۋلەتنىڭكى ئورتاق پىكرى بىلەن ھەرىكەت قىلالايدۇ. ئەمما ئامېرىكا ئەڭ چوڭ بولغاندىن كېيىن ئۇ يەردە تەسىرىنى ئۇ يەرگە قويىدۇ. ئىقتىسادنىڭكى مەھسۇلاتىنى دېسەك، مىسالغا، دۇنيا بانكىسى، IMF، ئۇنىڭدىن كېيىن دۇنيا تىجارەت تەشكىلاتى دېگەندەك. سەن دۇنيا تىجارەت تەشكىلاتىغا كىرمىسەڭ، بۇ ئەزا بولغان دەۋلەتلەر بىلەن بولغان تىجارىتىڭدە پايدا ئالالماي قالىسەن. مۇنداق بىر ئەھۋال بار. كىرسەڭ، ئۇ تۈزۈمنىڭكى ياراتقان بەزى ئىمتىيازلار بار، ئۇ يەردىن پايدا ئالالايسەن دېگەن گەپ. شۇنىڭغا خىتاي 15 يىل تىرىشىپ، ئاران 2000 يىلدا كىرەلىدى. بۇنى ھەممىڭلار بىلىسىلەر. مۇشۇنداق ئىقتىساد جەھەتتىن، سىياسىي جەھەتتىن تۈزۈم قويغاچقا، ئامېرىكا ئامېرىكا بولۇپ باشقۇرۇپ كېتىپ باردى. ھازىر بۇ تۈزۈم يىقىلىشنىڭ ئالدىدا. چۈنكى ھازىر ئامېرىكا بىر گەپنى دېسە، پۈتۈن دۇنيا ئاڭلاپ كەتمەيدۇ ھازىر. بۇرۇن، مىسالغا، ئامېرىكىنىڭكى بىر مۇتەخەسسىسى تۈركىيە ھەققىدە بىر نەرسە يازغان بولسا، تۈركىيەدە دېگەن نەچچە كۈن، نەچچە ھەپتە، نەچچە ئاي تالىشىدۇ، تارتىشىپ قىلىدۇ. ھازىر كىم يازسا يازسۇن، تۈركىيەنىڭ چاتىقىدا يوق ھازىر. خىتايمۇ چاتىقىدا يوق، باشقا دۆلەتنىڭمۇ چاتىقى يوق. مىسالغا، تۈركىيەدە جۇمھۇر رەئىس ئەردوغان نېمە دەيدۇ؟ دۇنيا بەشتىن بۈيۈك دەيدۇ. دۇنيا ئاۋۇ بىرلەشكەن دۆلەتنىڭ بەش ئەزادىن چوڭ دەيدۇ. يەنى بۇ تۈزۈمنى مەن قوبۇل قىلمايمەن دېگەن گەپ. نۇرغۇن دۆلەتلەر، مىسالى، برىكس دەپ ئەۋۋەل بىر تەشكىلات دېدۇققۇ، بىرازىلىيە، رۇسىيە، ھىندىستان، خىتاي ۋە جەنۇبىي ئافرىقا. بۇلارنىڭ قۇرغان تەشكىلاتمۇ مۇشۇنى دەۋاتىدۇ. بىز IMFنى تونۇمايمىز، ئەگەردە بولسا بىزمۇ قېتىلىش لازىم، بىزنىڭ ئاۋازىمىزمۇ چىقىش لازىم دەپ ئۇنىڭغىمۇ مەيدان ئوقۇۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى بۇ تۈزۈملەر مەيدان ئوقۇنۇۋاتقان ۋاقتىدا خىتاي ئاشۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى تۈزۈملەرنى قۇرۇۋاتىدۇ. يەنى جاھانگىر دۆلەت بولىمەن دەپ ئۇ تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تۈزۈمنى قۇرۇۋاتقان ۋاقتىدا ئەگەردە خەقلەرگە بىر مەنپەئەتنى تەگكۈزمىگەن تەقدىردە بۇ تۈزۈم ماڭالماي قالىدۇ. خەقلەرگە مەنپەئەت تەگكۈزمىسەڭ بولمايدۇ. ئەمما خىتاينىڭكى ئېڭىدا تېخى مۇنداق بىر نېمە يوق تېخى. خەقلەرگە ما بېرىپ قىلايلى. ما ئۇيغۇرلار بەك ئېزىلىپ كېتىپتۇ، بىراز بىر شەپقەتلىك، بىر مەرھەمەتلىك دېگەن نەرسىنىمۇ قىلىدىغان نىيىتى يوق. ئۇيغۇر ئەمەس، ئىچكىرىدىكى خىتايلارمۇ جىق ئېزىلىۋاتىدۇ. شۇ سەھرادىكى خىتايلار، ھېلىقى ئىمكان يوق خىتايلارمۇ ئېزىلىۋاتىدۇ. دېمەككى، ئۇنىڭكى ئېڭىدا ئۇ نەرسە بولمىغاندىن كېيىن، ئۇنى ئىجاد قىلىش ۋە دۇنيا تەرەپتىن قوبۇل قىلىش، ئۇمۇ بىراز قىيىنچىلىق. شۇنىڭغا بۇ، ئەگەردە خىتاي مۇشۇنداق ھازىرقى مەۋجۇت سىياسىتىنى داۋام قىلىمەن دەيدىغان بولسا، مۇشۇنداق قىيىنچىلىقلار بىلەن يۈز-يۈزگە قالىدىغان گەپ ئەمدى. بۇ خەلقئارانىڭكى ئەھۋالى. ئەگەردە خىتاينىڭ ئىچىدىكى ئەھۋالدىن سۆزلەيدىغان بولساق، ھازىر خىتاينىڭ ئىچىدە سىياسىي ئۇرۇش-جېدەللەر جىق. باشتا بىلىسىلەر، بو شىلەينى ئىچىگە تاشلىۋەتتى. ئۇ ھېلىقى يولسىزلىق قىلدى، ئۇ بۇ ئايالى بىر چەت ئەللىكنى ئۆلتۈرۈشكە بىر سەۋەب بولدى، ئۇ بۇ دەۋاتىدۇ. قايسى خىتاي ئەمەلدار ھازىر چىرىك ئەمەس؟ قايسى بىرسى يولسىزلىق قىلمىغان يەنە؟ ئاشۇ كەنتنىڭ باشلىقىدىن ئاشۇ ئەڭ تۆپىسىگىچە ھەممىسى بىلىدۇ. ئەمما نېمە ئۈچۈن ئاشۇلارنى تۇتۇپ تاشلايدۇ؟ بۇنىڭدا باشقا مەنا بار. نۇرغۇن ئەسكەرلەرنىڭ بېشىنى ئالدى، تاشلىدى. خەۋەرلەردە كۆرۈۋاتىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ئۆزىگە سادىق بولغانلارنى گېنېراللىققا يۈكسەلتىپ، ئۇلارنى ئۆزىگە تارتىۋاتىدۇ. نۇرغۇن ئادەملەرنى بىر تەرەپ قىلىۋەتتى. ئۇ ئادەملەر تۈرمىگە تاشلىدى يا تاشلىمىدى. ئەتىگۈن بۇلارنىڭ ئادەملىرى شى جىنپىڭ بىلەن ئۇرۇشۇپ قالارمۇ؟ ئەتىگۈن بۇلار كۈچلەنگەن ۋاقتىدا شى جىنپىڭنى يىقىتىۋېتەرمۇ دېگەن مەسىلە بار بۇ يەردە. بولۇپمۇ مىسالغا، شەرقىي تۈركىستاندا بىر ۋەقە بولسا، كۇنمىڭدا بىر ۋەقە بولسا، ھەتتا مۇشۇ بېيجىڭدا بىر ۋەقەلەر بولۇپ قالسا، خىتاي جەمئىيىتىدە چوقۇم مۇنداق بىر گەپلەر چىقىدۇ. ۋاي، بۇ جياڭ زېمىننىڭ ئادەملىرى بىلەن شى جىنپىڭنىڭ ئادەملىرى مۇشۇ يەردە چىقارغان جېدەللەر، جياڭ زېمىن شى جىنپىڭنى ئىش قىلالمىسۇن دەپ قىلىۋاتىدۇ دەيدۇ. بۇ گەپ يالغان يادا راست بولسۇن. ئەمما بۇنداق بىر غەيۋەت، بۇنداق بىر گەپلەر جەمئىيەتنىڭكى تىنچلىقىنى بۇزىدۇ. جەمئىيەت ئەگەردە تىنچلىق بولماي قالسا، دەۋلەت دېگەننىڭكى ماناسى بولمايدۇ. چۈنكى دەۋلەت ئاشۇ خەلق بىلەن قۇرۇلغان بىر مۇئەسسەسە بولغاچقا، ئۇنى جەمئىيەتنى تىنچ تۇتالمىساڭ چاتاق بولىدۇ. سىياسىي جەھەتتە بۇ كۈرەشلەر بار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي ئولىگارشى دەيمىز، نېمە دەيمىزكى ئۇيغۇرچىدا؟ خىتاينىڭكى ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش كۈچلەرنىڭ ھەر بىرسىنى بۇرۇنقى چوڭ ئەمەلدارنىڭ بالىلىرى ساھىب بولۇۋالغان، ئىگىلىۋالغان. مىسالغا، ئېلېكترونىك ساھەسى بولسا، بىر ھېلىقى، ماۋۇ خىتايلارنىڭ دېيىشى بىلەن شاھزادە ئېلىۋالغان. ئۇنىڭدىن كېيىن كۆمۈر ساھەسىنى بىر شاھزادە ئېلىۋالغان. ماۋۇ شەرقىي تۈركىستاننىڭ تېرىسىنى، ئاۋۇ نېمىنى، پاختىنى، ئۇ بۇنى ۋاڭ جاڭنىڭ بالىسى ئېلىۋالغان. مۇشۇ ئىقتىسادتا قانچىلىك ساھە بولسا، پۈتۈن ساھەلەرنى ھەممىسىنى مۇشۇلار ئېلىۋالغان. ئىگىلىۋالغان. ئەمدى سەن ئىسلاھات ئېلىپ بارىمەن يادا تۈزەيمەن دېگەن ۋاقتىدا مۇشۇلار بىلەن ئۇرۇشماق، كۈرەش قىلماق مەجبۇرىيەتتە قالىسەن. مەن ئىقتىسادنى باي بولىمەن، ئۇ بۇ دەپ ئاران تاپتىم دەيدۇ ئۇ ئۆزى. سەن قانداقلارچە ماڭا مۇنداق بىر بۇيرۇق بىلەن يادا بىر نېمىلەر قىلىپ قىلالايسەن دەپ، ئۇلارمۇ ھېلىقى ھۆكۈمەتكە بەلكى ئىسيان قىلىشنىڭكى ئېھتىمالى بار. بۇ ئىقتىساد جەھەتتىكى نەرسە يامان خەتەرلىك خىتاي ئۈچۈن. بولۇپمۇ ھازىرقى خىتاي ئۈچۈنمۇ ئاشۇنداق. يەنى مۇنداق دېگەندە، خىتاي ھازىر بىر كېسەل ھالدا. ئەگەردە ياخشى دارى تېپىپ داۋالىيالىسا ساقىيىپ كېتىدۇ، بولمىسا ئىشى چاتاق. يەنى مۇنداق بىر ئەھۋالدا خىتاي. ئەمما بۇ كېسەلنى بىز بىلگەندەك خىتاينىڭ ئۆزىمۇ بىلىدۇ خىتاي. چۈنكى ئۇنىڭ بىز ھېلىقى زەھەر تېپىپ ئۇنىڭغا بېرەلمەيمىز، ئەمما ئۇ دارى تېپىپ يېيەلەيدۇ. مۇنداق بىر پەرق بار بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى بۇ بيۇروكرات دەيمىزغۇ، ھېلىقى دۆلەتنى باشقۇرىدىغان سىستېما تۈزۈمىدىكى نېمىلەر بەك ھېلىقى نېمە، ئېغىر ۋە ئۈنۈمسىز. بيۇروكراتىك نېمىسى بەك ئېغىر. خانتال دەيدۇ مانا تۈركچىدە. ئېغىر، كەلەڭسىز، ھېلىقى مۇنداق بىر ئەھۋال. بۇنداق بىر بيۇروكرات بىلەن دۆلەتنى باشقۇرۇپ كېتىشى بەك تەس. ئىسلاھات ئېلىپ بارىمەن دېسەڭ، مىليون مىليون ئادەملەرنىڭكى مەنپەئەتىگە چېقىنىپ قالىسەن. ئۇ ۋاقتىدا ئۇ ئادەملەرنىڭكى نارازىلىقى نېمە بولىدۇ دېگەن مەسىلە چىقىدۇ. يەنى ھېلىقى چوڭ كېمە، ھېلىقى مۇنداق بۇرۇملاپ، مۇنداق مېڭىشى بىراز تەس بولىدۇ دېدۇققۇ. ئاشۇنىڭغا ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى يەنە بىر ئەھۋالى بار، بەلكى سىلەرمۇ بىلىسىلەر. بۇ ئۆلكە ئارىسىدىكى جېدەللەر. خىتاي، يەنى بىزنىڭ دېگەن خەن دېگەن خىتايلار ئەڭ باشتا قۇرۇلغان ۋاقتىدا ھازىرقى يەتتە-سەككىز ئۆلكىدىن تەشكىل تاپقان بىر خىتاي. بولۇپمۇ ماۋۇ خۇاڭخېنىڭ ئوتتۇرا تەرىپى ۋە ئۇنىڭكى تۆۋەن تەرىپىدە خېنەن دەن خېبېيگىچە، شەندۇڭدىن مۇشۇ نېمىگە، شەنشىگىچە مۇشۇ رايون. ئۇنىڭدىن كېيىن خىتاي مىلادتىن ئەۋۋەلكى 139دا، ئۇنىڭدىن كېيىن جەنۇب تەرەپكە، سىچۈەن تەرەپكە، ئۇنىڭدىن كېيىن سىچۈەندىن جەنۇب تەرەپكە ماڭغان. يەنى بۇ جەنۇب تەرەپتىكى خىتايلار كېيىن خىتايلاشقان خىتايلار. شۇنىڭ جەنۇبتىكى خىتايلارنىڭكى ئېڭىدا مەن جۇڭگولۇق دەيدۇ. ئەمما مەن خەن، خەنزۇ، مەن خىتاي ئەمەس دەيدىغان بىر ئېڭى بار. بۇ ھەم خوڭكوڭلۇقلاردىمۇ بار، بۇ ھەم تايۋانلىقلاردىمۇ بار، ماكاولۇقلاردىمۇ بار، ئاۋمېندا. يەنى مەن خىتاي، ئەمما مەن خەن خىتاي ئەمەس، خىتاي ھېلىقى خەنزۇ ئەمەس دەيدىغان بىر ئىشى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ جەنۇب تەرەپتىكى ئۆلكىلەرنىڭكى ئىشلەپچىقىرىش كۈچى كۈچلۈك. شۇڭلاشقا ئۇلار كەمبەغەل رايونلارنى قۇتقۇزىمىز دەپ بىزدىن جىق باج ئېلىشنى خالىمايمىز دەۋاتىدۇ. ھۆكۈمەتكە، مەركىزىي ھۆكۈمەتكە نەچچە قېتىم بۇنى ئېتىراز قىلدى، نېمە قىلدى، ھېلىقى دەردىنى ئاڭلاتتى، ئەمما ھەل بولمىدى. شۇنىڭغا مۇشۇ ئۆلكىلەرنىڭ ئارىسىدىكى جېدەللەرمۇ ئەتە-بۈگۈنمۇ جەمئىيەتنىڭكى تىنچسىزلىقىنى يارىتىدىغان بىر ئەھۋال. مىسالغا، بىر بېيجىڭلىق بىلەن بىر شاڭخەيلىك بىر يەرگە كېلىپ قالسا، بىر-بىرسىنىڭ گېپىنى چۈشەندۈرەلمەيدۇ. ئاشۇ ماندارىنچە، يەنى بۇ پۇتۇڭخۇا دېگەن گەپ بىلەن چۈشەندۈرمىسە چۈشەنمەيدۇ. بەلكى ئىچكىرىلەردە يۈرگەن بالىلار باردۇ، تىجارەت قىلىپ بولسىمۇ. شۇنىڭغا ھېلىقى خىتاي بۇ مەدەنىيەت جەھەتتىن، تىل جەھەتتىن، ئىقتىسادىي مەنپەئەت جەھەتتىن، ئەڭ جەھەتتىن بۇ پەرقلىقلار خىتاينىڭكى جەمئىيىتىنىڭكى ھېلىقى تىنچسىزلىقىنى يارىتىدىغان ئامىللار بۇلار. بۇمۇ مۇھىم بىر نەرسە، ئەمما كۈن تەرتىپتە يوق بۇ گەپ. ئەمما ئەتە-بۈگۈن بولىدۇ بۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي مۇشۇ ئىسلاھات قىلىمىز دەپ، خىتايچىدا ھېلىقى ئالدىمىزغا قاراپ ماڭايلى دېگەن گەپنى، شاڭچيەنكەن دېگەن گەپنى پۇلغا قاراپ ئالدىغا ماڭايلى دېگەنگە ئايلاندۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن پۈتۈن خىتايلار پۇلنىلا دەپلا ياشاۋاتىدۇ. پۇل، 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 باشقا بىر نېمە دېمەيدۇ ئەمدى. شۇنىڭغا خىتاينىڭكى ئەنئەنىسىدىكى ئۇ ئەخلاقىي ۋە قىممەت قارىشى تۈگەپ كەتتى. شۇنىڭغا خىتايدا ھېلىقى كىچىك بالا ماشىنا دەسسىۋەتسىمۇ چاتىقىدا يوق، سىلەر كۆرۈۋاتىسىلەر. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئىتلارنى ئېسىپ قويۇپ، خالىغانچە يەيدىغان، تىرىك جانلىقلارنى يەيدىغان، بۇلار ئويلىمايدۇ، خەلقئارا قانداق قارايدۇ بۇنىڭغا. مۇسۇلمانلار قانداق قارايدۇ دەپ ئۇنداق ئويلىمايدۇ. مىسال، بۇ ھېلىقى ئەڭنىڭكى ئاجىزلىقىنى كۆرسىتىدۇ. ھېلىقى خەلقئاراۋى بىر دەۋلەت ئەمەس. ئاشۇ خىتايغىلا خاس بولغان. بۇنداق بىر دەۋلەت خەلقئارادا چوڭ دەۋلەت بولالمايدۇ. ئەۋەل دېدىم، چوڭ دەۋلەت بولۇش ئاسان ئەمەس. مەھەللىدىكى نوچى بولۇش ئاسان ئەمەس. بەلكى بۇرۇن 80-يىللاردا، 90-يىللارنىڭ بېشىدا تىجارەت قىلغانلار، بالىلار بەلكى بىلىدۇ. بۇ غۇلجىدا بىر نوچى بارتى. ئېسىڭلار بارمۇ؟ تۇرغان توقى. ئاڭلىغانمۇ؟ ھە، ئۇ جىق تاياق يەپ كېتىپ، قايتىپ كەلگەندىكىن مەن داۋالىغانتىم ئۇنى. غۇلجىدا. مىسالغا، نوچىلار ھەممىسى بىر مەزگىلگىچە بولالايدۇ. ئۆمۈر بويى بولالمايدۇ. شۇنىڭغا خىتايمۇ ھەر دائىم نوچى بولالمايدۇ. ئەگەردە سەن مۇشۇ يەردە ئولتۇرغان جامائەتلەر بىلەن ئۆزۈڭنىڭكى بايلىقىنى، ئۇ نېمىلەرنى پايلاشتۇرۇپ، بۆلۈشتۈرۈپ قىلساڭ، ئۇنىڭدىن كېيىن بىرئاز ئۇزۇن داۋام قىلالايسەن. بولمىسا بۇنداق قىلساڭ بولمايدۇ. ھە. جەمئىيەتتە ئەگەردە بىر جەمئىيەتنىڭ ئەخلاقى چۆكۈپ كەتسە، ئۇنىڭكى بىر قىممەت قارىشى بولمىسا، ئەنئەنىلىرى بولمىسا، بۇ جەمئىيەت جەمئىيەت بولمايدۇ. ئانىڭدىن كېيىن ئادەم ئادەم يەيدىغان، بىر-بىرسىنىڭكى بالىسىنى ئوغرىلاپ قاچۇرىدىغان، ئۇ، بۇ ۋە ھاكازا ھەممە نېمىلەر چىقىدۇ. بۇ جەمئىيەتنىڭكى تىنچلىقىغىمۇ زىيان بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسى بار، تىبەت مەسىلىسى بار، تايۋان مەسىلىسى بار. خىلمۇ خىل بەزى دىنىي ۋە يا ئېتنىك مەسىلىلەر بار. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاينىڭكى زىيالىيلار يېڭى كۆز قاراش، يېڭى پىكىرلەرنى ئىجاد قىلالمايۋاتىدۇ. چۈنكى ھازىرقى خىتاينىڭ تۈزۈمىدە بىر يېڭى بىر پىكىرنى ئوتتۇرىغا قويۇش بىراز خەتەرلىك. چۈنكى بەلكى ئوتتۇرىغا قويغان پىكرىڭ مېنىڭكى سىياسىتىم بىلەن بەلكى زىت بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ئۇلارمۇ دېيەلمەيدۇ. دېيەلمىگەندىن كېيىن ئۇلارمۇ شۇ ئايدا بىر 10 مىڭ يۈەن ئالسام، 20 مىڭ يۈەن ئالسام دەپ، تەتقىقات ئىشىنى بىر تەرەپ تاشلاپ قويۇپ، پۈتۈن ھەممە يەرلەرگە بېرىپ دوكلات سۆزلەيمەن دەپ قىلىدىغان نۇرغۇن ئىلىم ئادەملىرى بار خىتاينىڭ. بەلكى سىلەرمۇ كۆرگەنسىلەر. مۇئەللىم تۈزۈكرەك دەرسنى بەرمەي، بالىلارنى يېتىشتۈرىمەن دېمەي، ياغا ئارىسىدا دەرس بېرىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن باشقا مەكتەپكە بېرىپ دەرس بېرىمەن دەپ، چۈنكى ئۇ مەكتەپ بارسا پۇل بېرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ پۇل بىلەنلا كېتىپ قالغان، ئۇنىڭ ئۈچۈن پىكىر، ئىدىيە دېگەننى يارىتالمايدۇ. بۇ مۇھىم بىر نەرسە. بىر دەۋلەت ئەگەر تەرەققىي قىلىمەن دەيدىغان بولسا، چوقۇم بىر ئىدىيە بىلەن، يېڭى بىر كۆز قاراش بىلەن بولالايدۇ. مىسالغا، ئامېرىكا ئەگەردە ھازىرغىچە مۇشۇنداق كۈچلۈك تۇرالىغان بولسا، جىق سەۋەب بار. بىر مۇھىم سەۋەبى ئاشۇ ئىدىيە. 1860لاردا ماخان دېگەن بىر دېڭىز ئارمىيەسى، دېڭىز كاپىتانى نېمە دەيدۇ؟ كېمىنىڭكى كاپىتان ماخان. ئۇ دەيدۇ، ئامېرىكا ئەگەردە كۈچلۈك دەۋلەت بولۇش ئۈچۈن ئىككى ئوكيانۇستا كۈچلۈك بولۇش لازىم. ۋە شۇنداقلا دېڭىزدا ھاكىمىيەت قۇرۇش دېگەن نەزەرىيەسىنى ئىجاد قىلدى. ئۇنىڭدىن كېيىن 1900دىن كېيىن ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن ئىككى دېڭىزغا ئېچىلىپ، مانا بۈگۈن دۇنيانىڭ دېڭىزىنىڭ ئەڭ مۇھىم ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بولغان يەردە چوقۇم ئامېرىكىنىڭ قوشۇنلىرىنى كۆرەلەيسەن. شۇنىڭغا ھېلىقى ئوباما ئۇخلاۋاتقان ۋاقتىدا تۇيۇقسىز تېلېفون كېلىپ قالسا، مىسال، بىر يەردە جېدەل بولدى دەپ. ئوباما ئوقۇنۇپلا تېلېفوندا دەيدىكى، بىزنىڭكى ئاۋۇ ئۇچاق كېمىمىز، جېدەل بولغان يەرگە بىزنىڭ قايسى ئۇچاق كېمىمىز يېقىن دەيدىكەن. يەنى ئاشۇنچىلىك، يەنى دېڭىز. ۋە بۈگۈنكى دۇنيادا 24 سائەتنىڭ ئىچىدە دۇنيانى ئا بۇلۇڭدىن ما بۇلۇڭغىچە ئەسكەر يۆتكەلەيدىغان دۆلەت. دېڭىزگە ئەھمىيەت بەرگەچكە. ئۇنىڭدىن كېيىن، جىق ئاڭلاتماي، مەكىندەر بار، سپايكمەن بار، ئۇنىڭدىن كېيىن بېرېزىنسكىي بار، ئۇنىڭدىن كېيىن ھازىر ھېنرى كىسسىنجېر بار. يەنى بۇلار ھېلىقى تونۇلغان، بىلىنگەن ئادەملەر، يەنى تونۇلغان، بىلىنگەن جىق ئادەملەر. بۇلار ھەممىسى ئامېرىكىغا ئاشۇنداق پىكىر يارىتىپ، ئامېرىكىمۇ ئۇنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، نېمە، كۈچلەنگەن. بېرېزىنسكىي دېگەن بىر ئادەم بار، 1987دە بىر كىتاب يازغان. ئويۇن پىلانى. ئامېرىكا ۋە سوۋېت ئىتتىپاقىنىڭكى ژېئوپولىتىك كۈرىشى دەپ بىر كىتاب بار. بۇ كىتابتا مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقىنى قانداق يىقىتىشنىڭكى پىلانلىرى بار، قەدەملىرى بار. 87دە يېزىلغان، 1990 ئاخىرى، 91-يىل بويىچە مۇشۇ پولونىيەدە ۋاۋېنسانىڭكى ھەرىكىتىدىن بىرلىكتە ئاشۇ لىتۋانىيە، ئېستونىيەدىن مۇشۇ كاۋكازىيەگىچە بولغان جەرياننى ھەممىسى ئەشەدە يېزىقلىق. يەنى نەچچە يىل ئەۋۋەل بۇ پىلاننى يازغان. ئەمما ئاۋۇ تارىخىي تەرەققىياتى ئاشۇنىڭ يازغاندەك جەريان بولدى. كىتابنى سېلىشتۇرساڭ، كۆرۈپ باقساڭلار بىلىسىلەر. ئۇنىڭدىن كېيىن بۇ 97دە بىر كىتاب يازدى. ئامېرىكىنىڭ ياۋراسىيە ئىستراتېگىيە، ھېلىقى بۈيۈك شاھمات تاختىسى دېگەن بىر كىتاب. بۇنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن جورج بۇشنىڭكى بۈيۈك ئوتتۇرا شەرق سىياسىتى بىلەن سېلىشتۇرۇپ بېقىڭلار، شۇنداق ئوخشايدۇ. مۇنداق بىر پىكىر ۋە ئىدىيەنىڭكى مۇھىملىقىنى چۈشەندۈرۈشكە دەۋاتىمەن. يەنى ھېلىقى بېرېزىنسكىي بىر پالچى ئەمەس، مۇنداق بولىدۇ دېمەيۋاتىدۇ. توغرا سىياسەتنى ئوتتۇرىغا قويغاچقا، ئامېرىكا ھۆكۈمىتىمۇ ئاشۇنىڭغا قاراپ قىلغاچقا، ئاشۇنداق بولۇۋاتىدۇ. ۋاشىنگتون DCگە بارغان بالىلار بولۇشى مۇمكىن، K دەپ بىر كوچىسى بار. ئامېرىكان، ۋاشىنگتون DCنىڭكى كوچىنىڭكى رەقەم بىلەن، ئالفابې بىلەن مۇنداق يېزىلىدۇ، تېپىشمۇ ئاسان ئۇ يەرنى. K كوچىسىدا نۇرغۇن مۇشۇ ھېلىقى چۈشەنچە قۇرۇلۇشى دەيمىزغۇ، think tank قۇرۇلۇشى، ھېلىقى ئىستراتېگىيە تەتقىقات ئورگانلار يامان چىقىشىدۇ. ئەشەدىكى مۇتەخەسسىسلەرنىڭكى بىر سۆزى بار. بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. ئەمما ئويلاپ يېتەلمىگەن ئىش بار. ئۇنىڭ ئۈچۈن بىز مىشەدە دەيدۇ. بىز ئاشۇ پىكىرنى يارىتىپ، سەن ئويلىيالمىغاننى مەن ئويلىيالىغاچقا، مەن سېنى يېڭىۋالىمەن دېگەن گەپ بۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاي ھازىرغىچە تېخى بۇنداق بىر ئىدىيەلەرنى يارىتالايدىغان بىر كاپاسىتە، بىر كۈچ ۋە مۇھىت ۋە ئىمكانلار بەك ئاز. شۇنىڭ بۇنى يارىتالمىغاندىن كېيىن كەلگۈسىدىكى خىتاينىڭكى جاھانگىر دۆلەت بولۇشى ئاسان بولمايدۇ. سەن بۇنى ياراتمىساڭ بولمايدۇ. يەنى ئامېرىكىدىنمۇ ئەقىللىق بولۇش لازىمكى، سەن ئامېرىكىنى يېڭىۋال. يەنى ئۇيغۇرلار خىتايدىنمۇ بىر قەدەم ئەقىللىق بولسا، خىتاينى يېڭەلەيسەن دېگەن گەپ. بۇنى تېخى ئىجاد قىلالمىغان گەپ. نەتىجىدە خىتايدا ئىقتىسادىي مەسىلىسىدىن تۈپەيلى جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىسى چىقىشىنىڭ ئېھتىمالى بار ۋە جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىسىدىن تۈپەيلى سىياسىي مەسىلىسىگە يۇقىدىغان گەپ. يەنى سىياسىي مەسىلىسى چىققان ۋاقتىدا خىتاينىڭ يىقىلىشى كۈن تەرتىپكە كېلىدۇ دېگەن گەپ. بەزەن تارىخقا قارايمىز، بىر نەرسە يىقىلىپ چۈشىمەن دېسە، ھېچكىم توۋلىيالمايدىكەن. مىسال، ئوسمانلى ئىمپېرىيەسى ئەڭ ئاخىرقى ۋاقتىدا، ئابدۇلھەمىد پادىشاھنىڭ بار ۋاقتىدا، ھەم ئابدۇلھەمىد پادىشاھنىڭ ئۆزىمۇ ئەڭ نوچى ئادەم، ھەمدە نازىرلىرىمۇ شۇنداق نوچى. ئەمما نېمە ئۈچۈن قۇتقۇزالمىدى؟ تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلماقچى ئىدى. شۇنداق جىق دەۋلەت، سەككىز دەۋلەت بۇنى توساقلىق قىلدى. ئەمما يەنە قۇرۇپ چىقالىدى. ئەگەردە بىر دەۋلەت قۇرۇلۇپ چىقىمەن دەيدىغان بولسىمۇ، قىلالمايدىكەن-دە. يەنى ئاللانىڭ تەقدىرىنى ئەمدى بىرىلىرى توسىيالمايدىكەن بەزەن. يەنى ئىلمىي نەرسىلەر بىلەن چۈشەندۈرەلەيسەن بىر قىسمىنى، ئەمما بىر قىسمىنى ئاندا چۈشەندۈرۈشكە مەجبۇر قالىسەن. بولمىسا، بىر دەۋلەت يىقىلدىغۇ، بۇ نېمە ئۈچۈن بەزىلەر يىقىلىپ، ئوسمانلى دەۋلىتى 200 يىل، 150 يىل بويىچە يىقىلىشقا ماڭدى. بەزى سوۋېت ئىتتىپاقى تۈنۈگۈن باردى، بۈگۈنمۇ يوق، بىر كېچىدە يىقىلدى، دېمە؟ ئەمدى بۇ خىتاينىڭكى بىرىنچى نېمىسى، سېنارىيوسى بۇ. يەنى ھازىرقى سىياسەتنى ئېلىپ بارىمەن دەيدىغان بولسا، مۇشۇ مەسىلىلەر بىلەن قارمۇ قارشى بولۇپ قالىدۇ. ئىككىنچى سېنارىيو بولسا ئىسلاھاتنى ئېلىپ بېرىش. ئەبەقى مەسىلىلەرنى خىتايلار بىلىدۇ. بۇنىڭدىن كېيىن ئىشىمىز چاتاق، بۇنى قىلمىساق بولمايدۇ، ئىسلاھاتنى ئېلىپ بېرىش لازىم دەپ قاقشاۋاتىدۇ. ئەمما قانداق ئېلىپ بېرىشى ھەققىدە تېخى بىر نېمە يوق. ھېلىقى ئەبەي دېدىمغۇ، ئىدىيە، پىكىر، ئۇنى يارىتالمىغاچقا، يوغان بىر خىتاينىڭ دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرىدەك بىر نوپۇسنى ھەل قىلماق ئۇنداق ئاسان بىر نەرسە ئەمەس ئەمدى. بۇ ئىككىنچى سېنارىيودا جاھانگىر دەۋلىتى ئاۋۇ سەۋىيەگە كېلىش ئۈچۈن بۇ ئىسلاھاتنى ئېلىپ بېرىش لازىم دېدىم. ئەمما بۇ مېنىڭ دەۋاتقان ئىسلاھات ھېلىقى بىزنىڭكى ھېلىقى يېڭىلىق ئەمەس. ئىجادىي قىلىپ بولۇپ، ئۇنىڭدىكى يېڭىلىش. يەنى بىر نەرسىنى ئىجاد قىلسا، ھېچ يوق. ئىجاد قىلسا، ئۇنىڭدىن كېيىن يېڭىلىپ ماڭىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ھېلىقى چەت تىلدا دېگەن ۋاقتىدا بۇ ھېلىقى ئىننوۋاتسىيون دەيدىغان بىر گەپ بار. ئۇ، يەنى ئۇمۇ يېڭىلىق، ئەمما ئىجاد قىلىش لازىم. بۇنى خىتاي قانچىلىك قىلالايدۇ، تېخى ھازىر بىراز گۇمانىمىز بار. ئەمما قىلىپ سالسا، ئەگەردە باشارا بىلسە، غالىبىيەت قازانا بىلسە، خىتاي ھازىرقى كۈچىنى داۋام قىلدۇرغاندەك تېخىمۇ كۈچلۈك بىر دەۋلەت بولالايدۇ. ئەمما ئەۋۋەلقى دېگەن مەسىلىلەرنى ھەل قىلىش لازىم. ھازىر بۇ مەسىلە مۇنداق تېخى ھەممىسى ئەمەسقۇ، تېخى مۇھىملارنى تاللاپ دەۋاتىمىز. مۇشۇنىڭغا قاراپمۇ بېشىمىز ئاغرىپ كېتىدۇ، يەنى ھەل قىلىش. شۇنىڭغا بەك تەس بىر ئەھۋال بۇ. ئۈچىنچى سېنارىيودا دېدىم، خىتاي ئاشۇ ھېچنېمە قىلالمايلا، تېخى ھازىرقىنىمۇ ماڭغۇزالماي، تېخى ئىسلاھاتمۇ قىلالمايلا يىقىلىپ كېتىش. بۇنى ئەھۋاللار تارىختا جىق كۆرۈنگەن. خىتاينىڭكى يىقىلىشىنى نۇرغۇن دەۋلەتلەرمۇ بەك خالىمايدۇ. خالىماسلىقنىڭ سەۋەبى، دۇنيانىڭكى نوپۇسىنىڭ بەشتە بىرى بۇ دەۋلەتتە. ئەگەردە چۇۋۇلۇپ كەتسە، بۇ نوپۇس نەگە بارىدۇ؟ ھازىر ھازىر سۈرىيەدە بىر چاتاق چىقىۋاتىدۇ، تۈركىيەدە 2 مىليون، 3 مىليون بېشى ئاغرىپ، نەچچە مىليارد خەجلىدىم دەپ قاقشاۋاتىدۇ. بۇ خىتاي ئەگەردە چېچىلىپ يېيىلىپ كەتسە، پۈتۈن جەنۇبىي ئاسىيا، ئاشۇ رۇسنىڭكى يىراق شەرق دېگەن رايون توشاپ كېتىدۇ. ھەمدە ياۋروپاغىچە، ئامېرىكىغىچە ھەممە يەرگە يېيىلىدۇ. شۇنىڭغا بۇ بىر مەسىلە قورقۇۋاتىدۇ. ئىككىنچى مەسىلە، دۇنيانىڭ بەشتە بىرى نوپۇسنى تەشكىل تاپقان بىر بازار بار. بۇنداق چوڭ بازار مۇھىم. بولۇپمۇ ھازىر خىتاي بىراز باي بولدى. كەمبەغەل ۋاقتىدا بىر قۇتى كوكا كولانى مەن 50 سەنتكە ساتقان بولسام، ھازىر 1 دوللارغا ساتىمەن. شۇنىڭ بىلەن مەن 50 سەنت نېمە قىلىمەن. بۇنىڭدا 1.5 مىليارد ئىنسان بولسا، مەن 1.5 مىليارد دوللار قازىنىمەن دېگەن گەپتە، بولمىسا 700 مىڭ قازىنىمەن دېگەن گەپ بۇ. شۇنىڭغا بۇندا بۇنىمۇ كايبېتىشنى خالىمايدۇ ئەمدى. مۇنداق ئەھۋالمۇ بار. بەلكى خىتاي چۇگۇلۇپ تۆكۈلۈپ ماڭسا، نۇرغۇن دەۋلەت كېلىپ، ھېلىقى يىقىلغان تامنى يۆلەيمەن دېگەندەك، يۆلەشنىڭكى ئېھتىمالىمۇ بار. ئەمما تام يىقىلىمەن دەيدىغان بولسا ئەمدى، يا تامنىڭ ئاستىدا قالىسى، يادا بۇ پالاكەتنىڭكى بەدىلىنى ئۆتەيسەن. ئەمدى كېلەيلى، جىق گەپ قىلىپ كەتتىم، ماۋۇ ئۇيغۇر مەسىلىسىگە. بىرىنچى سېنارىيودا ئۇيغۇرلارغا قانچىلىك، ئۇيغۇرلارنىڭكى تەقدىرىنى قانداق تەسىر يەتكۈزىدۇ دېگەن كېلەيلى. باشتا بۇ ئۇيغۇرنىڭكى ئەھۋالىنى مۇنداق بىر قىسقا بىر جۈملە بىلەن نېمە قوياي. ئۇيغۇر مەسىلىسى تارىخ بويىچە بۈگۈنگە قەدەر خەلقئارادا بۇنداق تونۇلغان ئەمەس. ئۇيغۇر مەسىلىسى ھازىر پۈتۈن چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى، چوڭ دەۋلەت، خىتاينىڭ چوڭ دەۋلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىندە ئۇيغۇر مەسىلىسى بار. خىتاي، تۈركىيە، خىتاي، ئوتتۇرا ئاسىيا، خىتاي، ئامېرىكا، خىتاي، ئالمان، گېرمانىيە، خىتاي، فرانسىيە، خىتاي، بىر، مۇشۇ دۇنيادا سانالايدىغان چوڭ دەۋلەت بولسا، قاراپ باقساڭلار، چوقۇم ئۇيغۇر مەسىلىسى بار. يەنى ئۇيغۇر مەسىلىسى چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىدىكى بىر مەسىلە. مۇنداق دەپ كەلگەن چاغدا ئۇيغۇر مەسىلىسى دۇنيانىڭ ئەڭ مۇھىم مەسىلىدىن بىرى. ئۇيغۇرلاردەك دىنىي يادا ئېتنىك جەھەتتە ئۆزىدە مۇشۇنداق كۈرەش قىلىۋاتقان مىڭدىن جىق مىللەت بار. مىڭلارنىڭ ئارىسىدا ئۇيغۇر مەسىلىسى دۇنيانىڭ ئەڭ ئالدىدىكى 10دا دەيلى. فىلىستىن، كەشمىر، ئۇ بۇ بىر قانچىدىن كېيىنلا ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراۋىلەشتى. بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار، بۇ يەردە دېيىشنىڭ ھاجىتى يوق. بۇ خەلقئاراۋىلەشكەندىن كېيىن ئۇيغۇر پائالىيەتچىلەرمۇ مۇشۇ سەۋىيەدە ئىش قىلالىشى لازىم. خەلقئارا سەھنە دېگەن گەپ دۇنيادا 200دىن جىق دەۋلەتلەرنىڭكى ئەڭ نوچى ئادەملەرنىڭكى چىقىپ ئوينايدىغان يەر. سىياسىي، خەلقئارا سەھنە دېگەن گەپ. ئەگەردە سەن ئاجىز بولساڭ، سەن ئۇ سەھنىگە چىقىپ ئۇلار بىلەن ئوينىيالمايسەن. ۋە ئۇلار سېنى ئويناپ كېتىدۇ. مىسالغا، بىر دەۋلەت دەيدىكى، بۇ ئۇيغۇر مەسىلىسى خىتاينىڭ جېنىنى چىقىرىدىغان مەسىلە ئىكەن. مەن بىر ئارىلىشاي. شۇنىڭ بىلەن ۋاي ئۇيغۇرۇم دەپ قىلىدۇ، شۇنداقمۇ؟ ۋاقتى سائەت توشقان چاغدا خىتاي مەنپەئەت تەگكۈزگەن ۋاقتىدا ما ئۇيغۇر ما بىردەم تۇرۇپ تۇرسۇن دەيدۇ. سەن ئۇنىڭدىن كېيىن تىللايسەن، بۇ قانداق بىر دەۋلەت، قانداق بىر ھاكىمىيەت، تۈنۈگۈن تېخى ۋاي ئۇيغۇرۇم دەپ، بۈگۈن ئۇنىڭدىن كېيىن ماڭا دەپ قىلىسەن دەپ خاپا بولىمىز، شۇنداقمۇ؟ چۈنكى سەن خەلقئارانىڭكى چوڭ مەسىلىگە ئايلاندىڭ، سەن بىر مۇھىم بىر كوزۇر، سەن بىر كوزۇر. ئۇ ۋاقتىدا سەن خەلقئارا سەھنىدە ياخشى ئويناش لازىم. سېنىڭ سەۋىيەڭ ئەشۇ سەۋىيەگە كېلىش لازىم. ئەگەردە كېلەلمىسە، ئۇ زامان ئوينىنىپ كېتىسەن. بەلكى سەھنىدىن ئىتتىرىپ چۈشۈرۈۋېتىدۇ بەلكى. شۇنىڭغا تەلەپ يۇقىرى بولدى. سېنىڭكى مەسىلە خەلقئارانىڭكى قاتلامغا يۈكسەلگەنسېرى سېنىڭ سەۋىيەڭمۇ ئاشۇنىڭغا قاراپ يۈكسىلىشى لازىم. ھەم سىياسىيونلار ئۈچۈن دەۋاتىمەن، ھەمدە ئىقتىسادچىلار، ھەمدە زىيالىيلار، ھەر كېسىمدىكىلەر، ياغاچچىدىن تۆمۈرچىگىچە سەۋىيەڭ ئۆسۈش لازىم. تىجارەتچىلەرگىچە. خەلقئارانىڭكى يۇقىرى سەۋىيەدە تىجارەت قىلىسە، تۆمۈرچىلىك ۋە ياغاچچىلىقنىمۇ خەلقئارا سەۋىيەدە قىلىسە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن تالىشالايسە، كۈرەش قىلالايسە. مۇنداق بىر ئەھۋال بار. بۇنى بىر چۈشەندۈرۈشكە مەجبۇرۇم، يەنى. چۈنكى بولمىسا خاتا چۈشىنىۋېلىپ، نۇرغۇن ئىشلارنى يامان قىلىپ قويىمىز. بىرىنچى سېنارىيودا، يەنى خىتاي ھازىرقى سىياسىتىنى داۋام قىلىدىغان بولسا، ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى مۇجادىلىسى، يەنى كۈرىشى داۋام قىلىدۇ. بۇ كامىل. پەقەت بۇنى قىلالىش ئۈچۈن پروفېسسىونالنى نېمە دەتتۇق يا؟ كەسپىي سىياسەتچى، دەيمەن. ھە؟ كەسپىي بولۇش لازىم. يەنى سىياسەتتە پىشىپ يېتىش لازىم. بۇنداق ئادەمگە ئېھتىياج بار. ئۇنىڭدىن كېيىن بۇ كۇرۇمساللاشمىنى نېمە دەپ تەرجىمە قىلىدۇ؟ سىستېمىلىشىش، تەشكىللىنىش. يەنى مۇنداق دەيلى. مىسالغا، ھازىر تەشكىلاتنىڭ بېشىدا مەن بار. مەن ئاندىن كېسەل بولدۇم، ئۆلدۈم، كەتتىم. بىرسى كېلىدۇ، يەنە داۋام قىلالايدۇ. يەنى ماڭا باغلىق ئەمەس. ھازىر بىزنىڭ تەشكىلاتنىڭكى بېشىدىكى بىر ئادەم چاتاق بولۇپ قالسا، تەشكىلاتمۇ يوقىلىدۇ، تاقىلىپ كېتىدۇ. بۇ قۇرۇمساللاشمىدى دەيمىز، ھېلىقى سىستېمىلەشمىدى دەيمىز. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بېشىغا بىر قارا ئادەم كەلسىمۇ ئوخشاش، بىر ئاق ئادەم كەلسىمۇ ئوخشاش، چۈنكى تۈزۈم بار. بەزى دۆلەتلەرنىڭ تۈزۈمى ئاجىز بولغاندىن كېيىن رەئىسكىلا قاراپ قالغان گەپ. بىر رەئىس ئۆلىدۇ، پارتىيىمۇ يوقاپ كېتىدۇ. مانا تۈركىيەدىمۇ كۆرۈۋاتىمىز. تۇرگۇت ئۆزئال ئۆلۈپ كەتتى، مەسۇت يىلماز داۋام قىلالمىدى، شۇنىڭ بىلەن. دېمىرەل جۇمھۇر رەئىسى بولدى، تانسۇ چىللەر قالدى، ئۇنىڭدىن كېيىن شۇ بولدى. ئەجەۋىت ئۆلۈپ قالدى، پارتىيىسىمۇ يوقىلىپ كەتتى. مۇنداق ئەھۋال بار. شۇنىڭغا خەلقئارادا قۇرۇلغان ئۇيغۇر تەشكىلاتلار چوقۇم قۇرۇمساللاشماق لازىم. يەنى كىم بولسا بولسۇن، ئەمما تەشكىلات بىر چاق، مېڭىۋاتقان چاقىدەك مېڭىش لازىم. كىم بولسا بولسۇن. چۈنكى بىز ئۇيغۇرلاردا نەچچە ئەسىردىر پادىشاھ كۆرمىدۇق. نەچچە ئەسىردىر تەڭرىنىڭكى تىكلەپ قويغان، ئۇ تەڭرىدىن قۇت ئالغان ئانداق ئادەملەر يوق. ئۇيغۇرلاردا بولسا ئاشۇنداق ھېلىقى ئارىسىدا ئەڭ نوچىسىنى سايلاپ چىقىش، باشقا يولىمىز يوق. پادىشاھلىق يوق، شۇنداقمۇ؟ يوق، ئەمدى قىلالمايمىز ئەمدى ئۇنى. شۇنىڭغا ئارىمىزدا كىم نوچى بولسا شۇنى سايلاپ قىلغۇزىمىز. ئەمما ئۇ نوچى ئادەم چوقۇم تۈزۈمنى ياساپ چىقىش لازىم. مەن كەتكەندىن كېيىن يەنە بىرسى داۋام قىلالىسۇن. بۇ مۇھىم بىر نەرسە. بولمىسا، نۇرغۇن تەشكىلاتلاردىن كەلدىم، تەشكىلاتنىڭ بېشى كېتىپ قالسا، ئاجىزلاپ قالغان، ياكى ئۇ بولغان، بۇ بولغان، بۇنى زاتەن كۆرۈۋاتىسىلەر. خەلقئارادا، ئەبەي دەپ ئۆتتۈم بۇنى. خەلقئارادا ئۇيغۇر مەسىلىسى بىر كوزۇرغا ئايلىنىشقا باشلىدى. شۇنىڭغا ئۇيغۇرلار بۇنىڭغا ناھايىتى دىققەت بىلەن قارىماق لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇجادىلە، يەنى كۈرەش قىلىۋاتقان جەرياندا ئىقتىسادىي مەسىلىمۇ چوڭ مەسىلە. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى بېيىن كۈچى دەيمىز، ھېلىقى مېڭە كۈچى، ئەقىل كۈچىنى يېتىشتۈرمەك لازىم. ھەر ساھەدە ئەڭ نوچى ئادەملەرنى يېتىشتۈرۈش ئۈچۈن ھازىردىن باشلاپلا ئۇنى پىلانلاش لازىم. كىم قانداق ساھەدە ئوقۇسۇن، كىمنىڭ كاللىسى يېتىدۇ، يەتمەيدۇ، ئاشۇلارنى ھەممىنى كۆرۈپ، يەنى بىلىپ بىر نەرسىنى قىلىش لازىم. يەنى ئاڭغا ئېھتىياج بار. ئۇ ئاڭلىق بىلەن يېتىشتۈرمەك لازىم. ھېلىقى خىتايچىدا بىر گەپ بارغۇ، ھېلىقى بۇغداينى يىلدا بىر ئورايسە، دەرەخنى 10 يىلدا، ئادەم بولسا 100 يىلدا. يەنى ئادەم يېتىشتۈرمەك ئاسان نەرسە ئەمەس. 100 ئادەم يېتىشتۈرۈپ قويساڭ، ئۇ 10 ئادەم بولسا چوڭ گەپ ئاشۇ. شۇنىڭغا ھېلىقى بۇ قىيىن بىر نەرسە. ئەمما ئادىمىڭ يېتىشسىلا، ئەبەر دېگەندەك، ئەقلىڭ جايىدىلا بولسا، ئانى يېڭەلەيسەن. يەنى قولىدا مىڭ نوچى نەرسە بولسا بولسۇن، ئەقلى يەتمىگەندىن كېيىن ئۇتتۇرۇپ بېرىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم دەپ ئويلايمەن. يەنى ھازىرقى قىلىۋاتقان ئىشلار بىرىنچى سېنارىيوغا كىرىدۇ. ئىككىنچى سېنارىيو بولسا، ماۋۇ خىتاي ئىسلاھات قىلىپ قالسا، مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستاندا خىتاي ئاپتونوم رايوننىڭكى ئاساس قانۇنى ئىجرا قىلىشقا باشلىدى دەيلى. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇيغۇرلارغا بولغان نۇرغۇن مەنپەئەتلىك نەرسىلەر بار. مىسالغا، تىلىندىن، ئېتىقادىندىن، مائارىپتىن جىق نېمىلەر بار. شۇنىڭ بىلەن بۇنى كۆرگەن ئۇيغۇرلار، مېنىڭكى پەرەزىم ئەمدى، مەملىكەتنىڭ ئىچىدىكى 70% ئۇيغۇرلار خۇرسەن بولىدۇ. 1984، 85 يىللاردا تىبەتكە ئالتە ماددىلىق سىياسەت دېگەن نەرسىنى ئوتتۇرىغا قويغان چاغدا، ئۇ ئاشۇ ۋاقتىدا نېمىگىمۇ قىلايلى دېگەن، شەرقىي تۈركىستانغىمۇ قىلايلى دېگەن. 82دىن ئېتىبارەن تۈرمىدىن نۇرغۇن بۇرۇنقى پەنتۈركىزم بىلەن، پەنئىسلامىزم بىلەن سوللارنى تاشلاپ قويغان ئادەملەر بىردىن-بىردىن چىققىلى باشلىدى. چوڭلار. ئۇ چوڭلارنىڭ ئارىسىدا بۇلارنىڭكى چايلىرى بار. بۇلارنىڭ ئارىسىدا ئاشۇ خەۋەر كەلگەن ۋاقتىدا ئاشۇ چوڭلار خۇددى ئازاد بولۇپ قالغاندەك ئاشۇ خۇشاللىق بىلەن بىر-بىرسى بىلەن سۆزلىشىپ، بىر-بىرسى بىلەن قۇچاقلىشىپ قىلىپ كەتتى. بۇ 6 ماددا دېگەن نەرسە ئاشۇ ئاساس، نېمە، ئاپتونوم رايوننىڭ ئاساس قانۇنىدا بار بىزدە. ئاشۇنىڭغا قاراپ، مىسالغا، يەنە ئۇيغۇرلارنىڭكى نادانلىقىدىن دەيلى. مىسالغا، مەدەنىيەت ئىنقىلابى ۋاقىتلاردا مۇنداق بىر ئەھۋاللار بار. يېزىغا چۈشۈرۈۋەتكەن كادىرلار بولدىغۇ، خىتاي ئاۋاق بولغاندىن كېيىن كەتمەن چاپالمايدۇ. شۇنىڭ بىلەن خىتاي قوۋۇلغاندىن كېيىن ئۇيغۇر دەيدۇ، مەمەتى، سەن بەك يامان. سەن دېگەندىن كېيىن ئاشۇ ئۆزۈڭنىڭ يېرىنى چېپ بولۇپ، مېنىڭكىنىمۇ چېپ كېتىسەن دېسە، مەمەتى قىلىدۇ-دە ئاشۇنى. ئۇنىڭدىن كېيىن بىر مۇنداق توي تۆكۈمدە مۇنداق بىر نېمە، پولۇ يېگەن ۋاقتىدا پولۇنىڭ تۆپىسىدە ئازراقلا گۆش بولىدۇ. ھەممىسىنىڭ كۆزى ئۇ گۆشتە ئەمدى بۇ ۋاقتىدا. شۇنىڭ بىلەن ئاۋۇ خىتاي دەيدۇ، مەمەتى بارغۇ، نېمە، سالامەتلىككە بەك دىققەت قىلىدۇ. شۇنىڭغا ھېلىقى گۆشنى يەپ، ھېلىقى قان بېسىم يادا يۈرەك كېسەل، ئۇ بۇلاردىن دىققەت قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن جىق گۆش يېمەيدۇ دېسە، مەمەتى ئۆزىگە تەگكەن گۆشنى ئىتتىرىپ خىتايغا بېرەلەيدۇ. خىتاي بولمىسىمۇ، باشقا بىر ئۇيغۇر بولسىمۇ، قۇل ئۇيغۇر بولسىمۇ، يەنە شۇنى قىلىدۇ. نادانلىقتىن تۈپەيلى خىتاي ئەگەردە مۇشۇ دىنىي ئېتىقاد جەھەتتە، مائارىپ جەھەتتە، ئىقتىساد جەھەتتە ئازراقلا ئۇيغۇر بىر مەنپەئەت بەرسە، جامىنى ئېچىپلا بەرسە، ھەرقانداق ئادەم قىلالايدۇ. بىزدە دېگەن دىنىي ئەركىنلىك بار، بىزنىڭكى ئاساس قانۇنىمىزنىڭ 4-ماددا يېزىقلىق دەيدىغان بولسا، ما دۈمبىسىنى سىلىسا ئۇيغۇر شىپلا بولىدۇ. شۇنىڭغا 70%تەك ئۇيغۇرلار ماقۇل دەيدۇ. ئەگەردە خىتاي بۇنى قىلىپ سالغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن، ۋاي مۇستەقىل، ۋاي شۇنى بۇنى دەيدىغان ئادەم ئازىيىپ قالدى. سىرتتىكى تەشكىلاتلار بۇ پائالىيەتنى ئېلىپ بېرىۋاتىمىز، نامايىش قىلىۋاتىمىز، ۋاشىنگتوندىن ميۇنخكىچە ئۇ بۇ دەۋاتقان ۋاقتىدا ئىچىدىكى، مەملىكەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار ئۇنىڭغا قاقشايدۇ. جىم ئولتۇرساڭ بولمامدۇ دەپ. بىزنى قاقشاتما دەپ. ئۇ ۋاقتىدا ئىچىدىكى خەلقنىڭكى دەردىنى خەلقئارادا ئاڭلىتالمىساڭ، ئۇ ۋاقتىدا سېنىڭ سىرتتىكى تۇرۇشنىڭكى ئەھمىيىتى ۋە يا قانۇنلۇق تەرىپى بولمايدۇ. ئىچىدە جېدەل، ئىچىدە ھېلىقى دەردلەر بولغاچقا، سىرتتىكى تەشكىلاتلار قانۇنلۇق. شۇنىڭغا خەلقئارادا سېنى نېمە قىلدى، قوبۇل قىلدى. ئا يەردىكى خەقلەر ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. ھەمدە ھۆرمەت ئالىسەن. چۈنكى قارا، ماۋۇ مەيەردە ياخشى ياشاپ تۇرۇپ، پولۇ لەڭمەن يەپ تۇرۇپ، مەملىكەتتىكى ئېزىلىۋاتقان مىللىتى ئۈچۈن مۇنداق پائالىيەت قىلىۋاتىدۇ. ئاي، نوچى ئادەمكەن، بىز قىلالمايمىز ئەمەسمۇ دەيدىغان ئادەملەر جىق چىقىدۇ، كۆردۇق ۋە يا تۇيدۇق. شۇنىڭغا تارىختىكى قۇ خىتايلارنىڭكى ئۇ تاكتىكىلەرگە دىققەت قىلىدىغان بولسا، بۇنىڭ ئېھتىمالى بار. چۈنكى بېسىم سىياسەتنى مۇشۇ ۋاڭ لېچۈەندىن ئېتىبارەن، 1990نىڭ بېشىدىن ئېتىبارەن قىلىپ كەلدى. جاڭ چۈنشەن كېلىپ مانا ئازراق ئۆزگەرتىپ بىر نېمە قىلىدىغان بولدى دېدى. ئۇ كەلگەندىن بېرى تېخىمۇ ھېلىقى ۋەھشىيلىشىپ كەتتى. جېدەل تېخىمۇ جىق بولۇپ كەتتى. قان تېخىمۇ جىق تۆكۈلدى. تۈرمىدە تېخىمۇ جىق بالىلار سولىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن قاننى يۇيىدىغان ئىش تېخىمۇ كۆپىيىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن سىرتقا قاچقان ئۇيغۇرلار تېخىمۇ كۆپىيىپ كەتتى. ئۇ ۋاقتىدا ھازىرقى سىياسەت نەتىجە ئالغىلى بولمايدىكەن، توختاپ تۇرە، بىزنىڭكى ئاتا-بوۋىمىز نېمە دېگەنتى دەپ خىتاي ئولتۇرىدۇ. كۇڭزى، مېڭزى، داۋزى، لوزىنىڭكى گەپلىرىدىن ئىلھام ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن توختاپ تۇرە. ئەسلىدە بىزنىڭكى ئەنئەنىمىزدە ھېلىقى يۇمشاق كۈچ بىلەن قاتتىق كۈچنى يېڭىش بىزنىڭ ئەنئەنىمىز. يەنى ئالداپ سالداپ. بىزمۇ ئالدىنىپ كېتىمىز. شۇنىڭ بىلەن خىتاي شەرقىي تۈركىستاننى تىنچلىق بىلەن باشقۇرالايدۇ. باشقۇرالماي قالسا، ئەبە مەن دېگەندەك خىتاينىڭكى 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ ئىستراتېگىيەسى، يەنى ئىككى يىپەك يولىنىڭ بىر يولى توسۇلۇپ قالىدۇ. يول بويىچىمۇ توسۇلىدۇ، شەرقىي تۈركىستاندىمۇ توسۇلىدۇ. مۇنداق بىر ئەھۋال بار. شۇنىڭ خىتاينىڭكى ھازىرقى ئويىدا يادا كەلگۈسىدىكى ئويىدا شەرقىي تۈركىستاننى چوقۇم نېمە بولسا بولسۇن تىنچلىق ھالغا ئەكېلىش. بۇنىڭ ئۈچۈن ئەگەردە ئاپتونوم رايون ئاساس قانۇننى ئەگەردە ئەمەلگە ئاشۇرىدىغان ئىش بولسا، ئاشۇرايلى، قىلايلى، قىلايلى دەيدىغانلار چىقىدۇ. بۇنى ئۈرۈمچى ۋەقەسىندە ھېلىقى ئۇ ۋاقتىدا نېمە ھېلىقى، گۇاڭجۇنىڭكى پارتكوم رەئىسى ئىدى، ۋاڭ ياڭ دېگەن بىرسى. ھازىر مەركەز كومىتېتىدا بىلىسىلەر. ما قېتىم ئامېرىكا بىلەن ھېلىقى ئىقتىسادىي ئىستراتېگىيە سۆھبىتىدە ئاشۇ رەئىسلىك قىلدىغۇ، باشلىق. يەنى شى جىنپىڭنىڭ ئىشىنىدىغان ئادەملىرى. شى جىنپىڭنىڭ ئىشىنىدىغان بىر قانچە ئادەملەر بىراز ھېلىقى ئىسلاھاتچىلار ھېلىقى. شۇنىڭغا بۇنىڭ ئېھتىمالى بار يەنى. خىتاي سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، جەمئىيەت جەھەتتىن بۇ ئىسلاھاتنى ئېلىپ بارغان ۋاقتىدا شەرقىي تۈركىستانغىمۇ مۇنداق بىر ئىسلاھاتنى ئېلىپ بېرىشنىڭكى ئېھتىمالى بار. ئەگەر بۇ بولۇپ قالغان تەقدىردە، ئۇيغۇرلارنىڭكى قولىدا ئۆزىگە خاس بولغان بىر ئاساس قانۇن، يەنى رايون، ئاپتونوم رايون ئاساس قانۇن بارمۇ؟ مىسالنى بېرەي. بۇ ئۈچ ۋىلايەت ھۆكۈمىتى، ئۇ ۋاقىتتا تېخى جۇمھۇرىيەتقۇ. بۇ جۇمھۇرىيەتنىڭكى ئۈچ ئەزاسى ئۈرۈمچىگە كېلىدۇ. گېنېرال جاڭ جىجۇڭ بىلەن مۇزاكىرە قىلماقچى. كۆرۈشكەن ۋاقتىدا ئۈچ كىشى ئولتۇرۇپتۇ. جاڭ جىجۇڭ دەيدۇ، سىلەرنىڭ تەلىپىڭلار بارمۇ؟ نېمە تەلىپىڭلار بار؟ سىلەر ئىسيان، ئۇنىڭ كۆزىدە بۇلار ئىسيانچى ئەمدى. سىلەر بۇنداق ئىسيان قىلغاندىن كېيىن سىلەرنىڭ چوقۇم تەلىپىڭلار بار. مۇنداق يېزىپ ئەكەلدىڭلارمۇ دېسە، بىر-بىرسىگە قاراپ، ياق دەيدۇ. جاڭ جىجۇڭ ئۇنىڭدىن كېيىن تۆۋەندىكى سومكىسىدىن قەغەزنى ئەچىقىدۇ. بۇ قەغەزدە 12 ماددىلىق مەسىلىنى ھەل قىلىش نېمىسى بار، پىلانى بار. كېيىن 11 ماددىغا چۈشىدۇ، 11 بىتىم دېگەن نەرسە شۇ. مىسالغا دەيلى، ئوتتۇرىلىقتا تېخى مۇنداق بىر پىلان بولمىسا، بىز ئەركىن سۆزلىيەلەيمىز. كاللىمىزغا نېمە كەلسە سۆزلىيەلەيمىز. ئەمما ئالدىڭغا مۇنداق بىر چەمبەر بىلەن سىزىپ قويغان بىر نەرسىنى ئالدىڭغا قويۇپ قويسا، سېنىڭكى ئاۋۇ زېھنىيەت بۇ چەمبەرنىڭ سىرتىغا چىقالمايدۇ. يەنى مەن ئاكتىپ ئورۇنغا چۈشتۈم. سەن پاسسىپ كونۇمغا، نېمە، ئورۇنغا چۈشتۈڭ. شۇنىڭ بىلەن بۇ ئۈچ ئەپەندىلەر، ئۈچ ئەپەندى ئەمەس، ماۋۇ مۇزاكىرە قىلىدىغان ئەپەندىلەر ئۇنى ئېلىپ، بىز ئاشۇ غۇلجىغا بېرىپ مۇزاكىرە قىلمىساق بولمايدۇ دەپ، ئىلھام تۆرىلەر بىلەن مۇزاكىرە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇنداق قىلايلى، ئۇنداق قىلايلى. يەنى ئاشۇ 12 ماددا ئاشۇنى ئوينىتىپلا يۈردى. سىرتىغا چىقالمىغان. چىقالمىغان يەر. ئاخىرى 11 بىتىم بىلەن تۈگىدى ئىش. ئەمدى سوۋېتلار ئىتتىپاقىنىڭ بېسىمى بار، ئۇ بار، بۇ بار، باشقا نەرسە. ئەمما ھازىرقى مىسالغا خىتاي بىر كۈنى دېسە، مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ ئاپتونوم رايوننىڭ ئاساس قانۇنىنى ئىجرائات قىلىمىز، نېمە دەيسىلەر، ئۇ بۇ دېسە، ئۇيغۇرلارنىڭ قولىدا ئۆزىگە خاس ئاشۇنداق بىر نەرسە بولۇشى لازىم. مىسالغا، بىر قانچە ئۇقۇمنى دەيلى. ئاز سانلىق مىللەت دېگەن بىر ئۇقۇم بار. بۇ بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى تونۇلغان بىر ئۇقۇم بار. ياۋروپا بىرلىكىنىڭكى تونۇغان بىر ئۇقۇم بار. بۇ ئۇقۇم مۇھىم نەرسە، چۈنكى ئۇقۇم بىلەن بىرلىكتە ھەققىڭنى بېرىدۇ. ئاز سانلىق مىللەت بولدۇڭمۇ، سېنىڭ تىلىڭنى سۆزلىيەلەيدىغان، تىلىڭ بىلەن يازالايدىغان، مەكتەپ ئاچالايدىغان، ئىقتىساد جەھەتتىن مۇنداق قىلالايدىغان نۇرغۇن مەنپەئەت كېلىدۇ. چۈنكى ئۇقۇم بىلەن بۇ كېلىدۇ. ھە، ئۇيغۇرلار قايسى ئۇقۇمنى ئىشلىتىدۇ؟ خىتاي بەرگەن ئاز سانلىق مىللەت ئۇقۇمىنىمۇ يوقسا ياۋروپانىڭمۇ؟ مۇنداق نۇرغۇن نەرسىلەر بار. ھە، بىزدە قانۇنچىلار بارمۇ؟ خەلقئارا قانۇنچىلار، مۇشۇ ئاز سانلىق مىللەت مەسىلىسىندە قانۇنچىلىرىمىز بارمۇ؟ بۇلار ئولتۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتى بىلەن باغلاپ تۇرۇپ، ئۇنى قىلالىشىش لازىم. ئەگەردە بولماي قالسا، ما جاڭ جىجۇڭ گېنېرالنىڭكى دېگەندەك، مىسال، يەنە تەكرار، تارىخ بەزەن تەكرارلايدۇغۇ، ھېلىقى، ئەڭ ئازىندا شەكىل جەھەتتە، ماھىيەت جەھەتتە بولمىسىمۇ، ئوخشاپ قالىدىغان ئەھۋاللار بولۇپ قالىدۇ. ئادەملەر كېلىپ نېمە قىلدى دەپ ئويلايمەن. بۇنىڭغا دىققەت قىلماق لازىم. ئەگەردە، دەيلىكى، ئۈچىنچى سېنارىيودا خىتاي چۆكۈپ كەتتى. مىسالغا، بىر خىتاي چۆكۈپ كەتكەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاندىن چىقىپ كېتىدۇ، شۇنداقمۇ؟ ھاكىمىيەت چىقىپ كېتىدۇ. خىتاي، بەلكى بەزى خىتايلار قېلىشى مۇمكىن. ئەگەر مەن چىقىپ كېتىشنىڭ ئالدىدا، مەن چوقۇم ئۆزەمنىڭ ئادەملىرىمنى ھۆكۈمەتكە يەرلەشتۈرۈپ قويۇپ چىقىپ كېتىمەن. ئۇ ۋاقتىدا ھازىرقى مەۋجۇت ھاكىمىيەتنى ئولتۇرتۇپ قويۇپ، ئولتۇرغۇزۇپ قويۇپ كېتىمەن. بۇ بىر خىل. يەنى خىتاي تاشلاپ كەتتى، خىتاي چۈگۈلۈپ كەتتى، چۈگۈلۈپ كەتتى دەيمىزغۇ. بۇ نېمىگە ئوخشايدۇ دېگەن ۋاقتىدا، 1911دە مانچۇر ئىمپېرىيەسى يىقىلدى. خىتاينىڭكى 17 ئۆلكە مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. موڭغۇلىستانمۇ شۇ يىلدا ئېلان قىلدى، تاشقى موڭغۇلىستان. تىبەتلەر 1913تە ئېلان قىلدى. ئۇيغۇرلار 1933تە ئېلان قىلدى. كېچىكتى. خىتاي يىقىلسا، تېخى مۇشۇ يەردە يىغىن ئېچىپ قانداق قىلىمىز دەۋاتقان ۋاقتىدا ئۇ يەردىكى ھاكىمىيەت ئاللىقاچان قۇرۇلۇپ بولغان بولۇشى مۇمكىن. بۇ بىر خىل نەتىجە. يەنە بىر خىل نەتىجە بولسا، خىتاينىڭكى چۆكۈۋېلىشنىڭ ئالدىدا چوقۇم بەزى ئالامەتلەر بولىدۇ. مەملىكەتنىڭ ئىچىدىكىلەر ھەممە تەشكىلاتنى تەشكىل قىلىپ، ئۇياق بۇياقتىن قورالنى ئېلىپ، ۋالاق-ۋۇلۇق ئۇرۇپلا، شۇنىڭ بىلەنلا ھاكىمىيەت بېشىغا كەلدى دەيلى. بۇمۇ بىر خىل، خىتاي چۆكۈپ كەتسە چىقىدىغان. بۇمۇ بىر خىل ئەھۋال. بۇ ئىككى خىل ئەھۋال بولمىغان تەقدىردىمۇ، ھازىرقى مەۋجۇت ھاكىمىيەت، شېڭ شىسەي، ھېلىقى نېمە، ياڭ زېڭشىننىڭكى دېگەن، ھېلىقى مانچۇ ئىمپېرىيەسى يىقىلدى. ياڭ زېڭشىن ئەسلىدە شەرقىي تۈركىستان ۋالىيسى ئىدى. ئۇ يىقىلىپ بولغاندىن كېيىن يەنە ئۆزى باشقۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن جىڭ شۇرېن كەلدى، ئۇنىڭدىن كېيىن شېڭ شىسەي كەلدى. خىتاي باشقۇرۇپ كەتتى. ياڭ زېڭشىننىڭ قولىدا 5000 ئەسكەر بارتى. ئۇيغۇر نوپۇسى 3.7 مىليونتى. ئۇيغۇرلاردا بىر نېمە يوق، ئىتتىپاق ۋە ئۇ بۇمۇ. ئەڭ مۇھىم نەرسە ئۇ ۋاقتىدا ئۇيغۇر دېگەن ئاۋۇ كىملىك يوقتى. بىزنى بىرلىكتە تۇتىدىغان كىملىك يوقتى. بىزنى بىرلىكتە تۇتۇۋاتقان كىملىك مۇسۇلمانلىق. يەنى سەن كىمسەن، مىللىتىڭ نېمە دېسە، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمانمەن دەيدىغان ۋاقىتلار. شۇنىڭغا تىبەتتەك، موڭغۇللاردەك بالدۇر ئېلان قىلالماسلىقنىڭ سەۋەبى مانا شۇ. كېيىن بۇ 33تە بولدى دېدىمغۇ. يەنى شۇنىڭ بىلەن خىتاي يەنە باشقۇرۇپ كەتسىچۇ. بۇ ئۈچ خىل ئەھۋال بار. بۇ ئۈچ خىل ئەھۋالدا مۇشۇ يەردە ئولتۇرغان بالىلارنىڭكى نۇرغۇنى تېخى ۋىزا ئالايلىمۇ، بېرەمدۇ، ئۇ بۇ دەپ، ئۇ بۇ تەييارلىق قىلىپ بولغۇچە ئۇ يەر ئاللىقاچان بىر ھاكىمىيەتلىك قۇرۇلۇپ بولۇشى مۇمكىن. شۇنىڭغا مانا سىرتتىكى بالىلار ھېلىقى بېرىپلا مىنىستىر بولىمەن دېمەي، ۋىجدانى بىلەن، ئەقلى بىلەن، دېمە، بۇ داۋانى ئېلىپ بېرىش لازىم. ئەگەردە مەن مۇشۇ يەردە جىق جاپا تارتتىم، شۇ نە يەردىن كېلىپ مۇشۇ يەرلەردە يىغىن ئاچتىم، ھەلەلەن شەلەلەن، مەن مۇنداق ئادەم، ئانداق ئادەم دېسەڭ، ئەبەقى دېگەن ئۈچ خىل ئەھۋالدا سېنى قوبۇل قىلمايدۇ. ئۇلار ئۆزلىرى قۇرۇپ، ئۇ بۇ بولۇپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن سىرتتا يېڭى بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولىدۇ. ۋاقتىدا بەلكى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان بىر مىللىي ھاكىمىيەتكە قارشى سىرتتىكى تەشكىلاتلار مانداق بىر ئەھۋالغا ئايلىنىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇلارنىمۇ ئويلاپ يېتىش لازىم. يەنى خىتاي كەلگۈسىگە قارىتا ئۈچ خىل ئەھۋال بار. بىرسى ھازىرقى سىياسەتنى ئېلىپ بارىدۇ، ئەمما ھېلىقى بەدىلى بەك ئېغىر. بۇنى ئۆزگەرتمىسە بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىككىنچىدە ئىسلاھاتنى ئېلىپ بېرىش لازىم. ئىسلاھات ئېلىپ بېرىش ئۈچۈن ئەبەقى دېگەن قىيىنچىلىقلار بىلەن يۈز-يۈزگە قېلىش قالىدۇ. ئۇمۇ تەس. ئەگەردە بىر يەردە خاتا قىلىپ قالسا، ھەممىسى خاتا بولۇپ تۈگەيدۇ. ئۈچىنچىسى، خىتاي تامامەن يىقىلىپ كېتىش. بۇنىڭكى ئېھتىمالى يوق دېگىلى بولمايدۇ. ئاز بولسىمۇ ئازراق بار، چۈنكى بۇ دۇنيادا يىقىلمىغان نەرسە يوق، يوقاپ كەتمىگەن نەرسە يوق. بۇ ئۈچ خىل ئەھۋالغا قارىتا ئۇيغۇرلارنىڭكى تەقدىرىمۇ ئاشۇ ئۈچ خىلىغا قاراپ ئۆزگىرىدۇ. شۇڭا مېنىڭكى بۈگۈن دەيدىغىنىم ماشۇنچىلىك. ھەممىڭلارنىڭكى سەۋر بىلەن دىڭلىدىڭىز ئۈچۈن تەشەككۈر ئېدەرىم. رەھمەت.